سلام علیکم برادرای عزیز، همه کسا خوش آمده. شیرین هر بطرین که توجیکی کدی میدونی آدم برادرای عزیز خوش آمده. همه کسا شیرین هر می نویسیم رقم های خولی هست بچه و چه کسی کدام رقمی را میگیرم. مرحمت برادرای عزیز. خوش آمده برادرای عزیز، همه کسا خوش آمده با کانال شیرین هر رقم های خولی را می نویسیم. رقم های خولی را می نویسیم. شیرین هر کسی کدام رقمی را میگیرم. مرحمت برادرای عزیز بنویسه رقمشو. هوشمند و مرحمت شیرین هر می نویسیم. رقم های خولی را می نویسیم برادرای عزیز. هوشمند و مرحمت برادرای عزیز می نویسیم. رقم های خولی هست، رقم های خولی را می نویسیم. خوش آمده برادران، همه کسا خوش آمده. شیرین هر رقم های خولی را می نویسیم برادرای عزیز. رقم های خولی هست می نویسیم بچه و چه کسی جلانی بزدورا مرحمت برادران می نویسیم. این بار در افیر سر دادیم به صورت 12 مسکو برادرای عزیز. کسی جلانی دارم مرحمت. می نویسیم شیرین رقم های خولی را می نویسیم. خوشمند و مرحمت.
می نویسیم شروع اینا رقم خالی هست رقم خالی را می نویسیم خوش آمده برادرها اما کسا خوش آمده رقم خالی هست رقم خالی را می نویسیم می نویسیم شروع اینا رقم خالی را می نویسیم اما کسا خوش آمده برادرها کسی جیلانی ترینکه دارم مرحمت برادرها رقم شب بنویسه کسی جیلانی در ترینکه اشتراک کردن دارم مرحمت کسی که جیلانی در بوترینکه اشتراک کردن دارم مرحمت برادرها بنویسه بگی دیگه سلام چی بودی هست اینجا اکای بگی دیگه خوش آمدی اکا جان بوزی ترینکه بچه اوچه 300 روبل سری رقم 1800 روبل بگیری شبرا جون 300 روبل برادر با 300 روبل برادرو یک خرطات بلند بیا بچه اوچه 1800 روبل تایی کش میکنی میری شیرنار نه یکی چه سر دادیم برادرو من اینجا سیلکه پافتیسیم مرحمت خوشمندو کسی جلن دورو مرحمت بگیره بچه اوچه پریز چی؟ پریز اکجان 1800 روبل من می 7 رقم پر شود 300 روبلی برادر چند رقم مقصد کسی میتونه چند رقم میگیره بچه اوچه چند رقم میگیری مرحمت رقمت بلند اکجان 1800 روبل میگیری میری فورتا با بوزی میکنی فورتا نمیکنی برادری جلانیه پد جلانی گفتنی بوزی برادری عزیز اکای سنجرم خوش آمدی اکا جان 3 و 5 اکای سنجر خوش آمدی اکام سازی اکای سنجر سلامت خوبه برا
برادرای از می نویسیم دلش رقم را می نویسیم بچه اوچه. رامان براد میشوش موتوس شکری الله میشوا کجون همان اشتیا کرد شیری نر همان اشتیا کرد شکر. برادرای عزیز می نویسیم شیروی نر کسی کدام رقمی را میگیره مرحمت. برادرها 4-5 نفر شده میشه خویشمندان مرحمت. رقم خالی هست برادرها می نویسیم رقم 1 2 4 6 7 خالی برادرها مرحمت. رقم 1 2 4 6 7 کسی جلن دو رو مرحمت. برادرای عزیز بنویسه رقم شد 4-5 نفر شدیم برادرای عزیز می نویسیم. اکی سفرعلی 7 6 4 گب نیست. اکی سفرعلی 7 6 4 رقم 1 و 2 را کی میگیره شیروی نه رقم 1 و 2 اکی سنجر و اکی سفرعلی برادر نومیروی واتساپ کارت تای ویدیو ذکر پیت کرده. برادرای عزیز همون لایک های بوبوگیر پا براتس برادران مونه لایک موندم بیستم های بچه بچه. برادرای عزیز رقم 1 و 2 را کی میگیره رقم 1 و 2 خولیه خویشمند و مرحمت. 7-8 نفرم رقم 1 و 2 موند. هزار دست درگل اومده برادر. برادرای عزیز می نویسیم سنجر پافتم را تمام اکای سنجر جان اومد سمود اومد. برادر و اکای سفرعلی چمشد تمام اکا جون گب نیست. 1 و 2 جمشید 1 و 2 را جمشید بگیرم بچه اوچه اکای سفرعلی. هو تمام اکا جون اکای سفرعلی سیم تا پارتو بچه اوچه. 1200 روبل اکای کی اومد اکای سنجر می برادران سومه می پارتیم شیروی نه اکای سفرعلی سیم تا پارتو بچه اوچه. و اکای سفرعلی از سیمش اومدن هم میشوریم شو. سنجر او صبرو لکه سلام علیکم اکای سنجر. سلام علیکم سوزی خوبی با علیکم بس سلام اکای شیرالیم خوش آمدی اکای جون. برادر اکای سفرعلی تسترش بگی بچه بچه بوزی خنک شد. 900 روبل اکای سفرعلی اومد. برادر عزیز رقم 1 و 2 اکای کیه اکای جمشید بچه بچه سپارتو شیرینر اکای جمشید جون سوم تپارتو خولی هسته اکای جون اوزی میشه اکای جون اکای شیرالی ول رقم خولی میشه بچه بچه. اکای سنجر و علیکم سلام گفته. اکای جمشید جون بچه بچه تیزش گیر شیرینر قرطر اکشه. اکای شیرالی سوزه خوبه اکای سلامت سوزه اما تنجا پدر و مادر سوز اما خوب.
اکای جمشید هم اومد 600 روبل 0-0. برادرای عزیز رفتیم شیروی نر. گب نیست اکای شیرالی گب نیست برای جون زنده باش شیر نر. برادرای عزیز کارتر هم بکشیم بچه او چه. سومی اکای کی هم اومد جمشید هم. رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم. اکای سنجار رقم 35 600 روبل داره. اکای سفرعلی رقم 7640 اکای جمشید رقم 1200. برادرای عزیز کسی میزنه 1800 روبل بچه اوچه آش شوه. گفتم یک سلام علیکم. گپ نیست اکای شیرالی جان بچه اوچه شیر نریخته زنده باشی برات. رفتیم رقم 1 20 رقم 2 20 رقم 3 22 تا رقم 4 11 رقم 5 10 رقم 6 22 تا رقم 7 رقم 7 30 تا رقم 7 اکای سفرعلی بسیح بچه اوچه آش شوتا. رقم 7 آش شوتا 1800 روبل داری. می نویسیم برادر رقم های پفتور می نویسیم بچه اوچه. پفتور سنجر چنده؟ 34 35 می نویسیم اکای سفرعلی اکای جمشید برادرو می نویسیم رقم را. برادرای عزیز افیرا پیش کنی اکای سفرعلی اکای جمشید برادرای عزیز می نویسیم. اکای سنجر امو را بنویس افیراتون را پیش کنی گو. برادرای عزیز می نویسیم شیروی نه رقم های خولی هم می نویسیم. رقم 1 2 4 6 7 برادرو اکای سفرعلی قطعی اکای جمشید میگیره برادر رقمتون رو نمیگیره. پفتور جمشید تمام اکا جان اکای سفرعلی ختم پفتور اچه اوچه ختم پفتوری. اکای سفرعلی افیر تا پیش که شیری نره افیر تا پیش که بچه اوچه همی ستریلکه که برادر نمی ستریلکه سرخه که تگی ویدیو قبه باین بیار گشکه کش با همین لو بیار خودش برادر خودش و افیر می نویسه. اکای جمشید سوم تا پرتو شیری نر اکای جمشید سوم تا پرتو. اکای سفرعلی پفتوری بچه اوچه یا نه افیر تا پیش که برادرای عزیز رقم 4 6 7 کی میگیره؟ نه رقم 4 6 7 کی میگیره بچه اوچه. اکای سفرعلی واتساپ دا بنویس سوم تا میپرتم. اکای جمشید سوم تا اکای جمشید جان سوم تا پرتو شیری نر. رقمی 7 6 4 برادرها کی میگیره؟ 7 6 4 خولیه خویشمند و مرحمت. هفت شش چهار رقمی 7 6 4 برادرها یکم خویشمند باشه مرحمت شیروی نر خویشمند و مرحمت. رقمی 4 6 7 برادرها 4 6 7 کی میگیره شیروی نر خرطه را بکشیم. رقمی 4 6 7
می نویسیم برادرای عزیز، رقم 467 می نویسیم. رقم 467 یگان خوشمند باشه مرحمت چرا نویسه. می نویسیم چرا می نویسیم رقم کلیه. که جمشید نمبر 99 می نویسیم رقم 467 کی میگیره؟ رقم 467 کلیه برادران می نویسیم. رقم 467 می نویسیم. سلام اکش پیش روی خوش آمده برای و علیکم با سلام. رقم 607 اکش پیش روی. برادران می نویسیم رقم جهانزیب. سلام علیکم و علیکم با سلام اکای جهانزیب خوش آمدی. شیر نه رقم 4 موندگی های. رقم 4 اکای جهانزیب. تمام براجون سفرالی اکای سفرالی بچه های اوچه اکای کی گریف اکای جهانزیب گریف رقم 4 شیر نه. ای اکای سفرالی گرفته که اکای سفرالی بچه های اوچه رقم 4 اخته بچه های اوچه چی نه اکای سفرالی رقم 4 اخته خیال ما اکای جهانزیب گریف براجون رقم 4 اخته برادر. اکای سفرالی ده بنویس. تمام برادر اکای سپرشلوی 00 بنویس اومد. برادر قطر هم میکشیم بچه های اوچه کسی میزنه وش شوا. برادرایی که نه اومده خوش اومده. شیرای نر همه کسی خوش اومده به کنار. چه قطعه پیدا یک قطعه تمام برادرای از می نویسیم. نویسیم رفتیم.
یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. میخونیم. اکای سنجر رقم 3500. اکای سفرعلی رقم 4500 روبل داری. اکای جمشید رقم 1200. اکای سوپر چلاویک رقم 6700. برادرای عزیز کسی میزنه شیروی نر 1800 روبل آش شود. رفتیم. رقم 1 20 تا. رقم 2 22 تا. رقم 3 20 تا. رقم 4 22 تا. رقم 5 21 تا. رقم 6 10 تا. رقم 7 رقم 7 10. رقم 7 اکیه سوپر. اکای سوپر چلاویک آش شوتا بچه اوچا با 10 برادر آش شوتا 1800 روبل داری. می نویسیم برادر رقم های خولی را می نویسیم. کسی پفتور های برادر رو پفتور بنویسه بچه اوچا. کسی پفتور های پفتور می نویسیم. رقم های پفتور برادر رو پفتور می نویسیم. اکای سوپر چلاویک اکای سفرعلی اکای سنجر برادر رو می نویسیم. اکای جمشید پفتور باشه. پفتور خواهی اکای کی سوپر چلاویک رقمی 6 و 7. دالشی می نویسیم برادرای از رقم های پفتور رو می نویسیم. رقم 1 2 3 4 5 6. 1 2 3 4 5 می نویسیم برادرای عزیز. رقم های خولی را کسی میگیره مرحمت چیروی نر می نویسیم. اکای سنجر اکای سفرعلی برادرای عزیز می نویسیم. اکای جهانزیب می نویسیم برادرای عزیز. اکای جمشید خوشمند و مرحمت برادر رقماتون رو بنویسید. 8 9 نفر برادر رقم های خولی مرحمت رقم تمام. اکای سنجر سه ده چیه اکای سنجر نفهمدم بچه اوچا. سه ده چیه سه ده اکا جان ترینکه بچه اوچا. ترینکه میشه اکای سفرعلی ترینکه میشه بچه اوچا. یکم 13 مقصد 13 کلونه 3 ولید کلونه 3 دمه کلونه 3 کران کلونه بس 3 توز همه کلونه. اکای سفرعلی بچه اوچا جلند باشه مرحمت برادر عزیز بنویس. رقم 1 2 3 4 5 برادر خولیه 1 2 3 4 5 خویشمند و مرحمت چیروی نر می نویسیم. یک دو سه اکای سفرعلی. رقم 4 و 5 دگم خوشمند دیگه است. رقم 4 و 5 برادر خوش آمده. رقم 4 و 5 خولیه. رقم 4 و 5 کی میگیره اکای سفرعلی اکای جمشید نمیگیره 4 و 5. رقم 4 و 5 برادر موندگی خوشمند و مرحمت چرا نه. رقم 4 و 5 تمام. رقم 4 و 5 کی میگیره شیروی نر کسی جلندی ترینکه دوره برادر مرحمت. رقم 4 و 5 موندگی مرحمت بگیره برادر قرطه را کشیم. رقم 4 و 5
رقمی 4 و 5 برادر یگان خویشمند باشه مرحمت. رقمی 4 و 5 خولیه شیروی نر می نویسیم. رقمی 4 5 خولیه. کسی جلندی داره مرحمت. رقمی 4 و 5 10 نفریم برادر کسی جلندی داره مرحمت نویسه. رقمی 4 و 5 اگر بچه و چه قرطه را کشیم. می نویسیم رقمی 4 و 5 خولیه خویشمندا مرحمت. برادر رقمی 4 و 5 خولیه کسی جلندی داره مرحمت. چهار و 5 اکای شوخم خوش آمدی. اکای شوخه 4 و 5 اکای شوخه خوش آمدی براد. یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. یک دو سه چهار پنج شش هفت. اکای شوخه آمد 0 0 میخونیم برادرای عزیز. تمام اکجان منم میخونیم. اکای شوخه بچه ها چه کشیدگیم شیرنار میخونیم. اکای سوپر چلویک رقم 67200 روبل داره. اکای سفرعلی رقم 1 2 3 600 روبل داره. اکای شوخه رقم 4 و 5 00. برادرای عزیز کسی میزنه شیروی نر 1800 روبل آش شوشه بچه ها چه رفتیم. رقم 1 21. رقم 2 11. رقم 3 20. رقم 4 22. رقم 5 10. رقم 6 20. رقم 7 22. برادرای عزیز رقم 4 قطعی رقم 7 برادرو وعده کردم 22 ده. کسی خوشمند مرحمت برادرو بدروی وعده. رقم 7 22. رقم 4 هم برادرو 22. کسی خوشمند مرحمت شیروی نه 100 روبلی وعده بدروی 900 روبلی. رقم 4 و 7 برادرو وعده. اکای سفرعلی جلدی باشه مرحمت وعده بدرو 900 روبلی وعده برادرو. کی میدروه شیروی نر 900 روبلی وعده کی میدرو بچه ها چه 900 روبلی وعده شیروی نر اکای سفرعلی میدروی بچه ها چه
یگان خوشمند باشه مرحمت برادران. رقم 1 2 3 5 6 خولیه برادرای عزیز. رومان من بگیرم میشه کنیش نکای رومان میشه بچه اوچا میشه بگیر بچه اوچا. وره برادر 900 روبلی. رقم 1 2 3 5 6 برادران می نویسیم شیروی نر. کسی کدام رقمی را میگیره مرحمت. رقم 1 2 3 4 1 2 3 5 6 خولیه 900 روبلی وره برادرای عزیز می نویسیم. کسی چند رقمی میگیره مرحمت بچه او چه رقمش بنویسه. می نویسیم شیروی نر. هیچ که نباشه برادران در 2 کس میکشم. اکای سفرعلی بره شد برادر 900 روبلیش. اکای شوخ همو اکای سفرعلی بنویس 900 روبلی. اکای سفرعلی جیلندی باشه مرحمت بچه اوچت بدرو 900 روبلی. 600 روبل داری 300 روبل دیگه پارتو یا رقم دا بدرو. ویگریش 5400 روبل. اگر همه ای رقمو پر شود برادران خوشمند نیسته. قرطه را میکشم شیروی نر. اکای شوخ در 2 قرطه کشم. اکای سپرچلوی کشم در 2 قرطه. شانسم 900 روبل اکا جون. اکای سفرعلی 900 روبل. 900 روبلی برادر. یا رقم 900 روبل. وارد اکی میدرو شیروی نه. رقم 1 2 3 5 6 خولیه 900 روبلی واره مدته. تمام رقمی چنده میگیری اکا جون؟ رقمی چنده میگیری اکای سفرعلی؟ رقمی چنده میگیری؟ رقم 1 2 3 5 6 خولیه اکای سفرعلی. کدام رقم میگیری؟ 6. تمام اکای سفرعلی رقمی 6. اکای سفرعلی سوم تا پارتو شیر نر. 300 روبل دیگه پارتو بچه اوچا. 600 روبل دوران 300 دیگه پارتو براجون. برادرو قرطه را میکشیم. در 3 رقم میکشیم دیگه خوشمند نیست برادرو میکشیم. برای اجداد نمیکنیم. کش تمام برادر. اکای سفرعلی 300 دیگه بچه اوچا تسترک پارتو شیری نه. تمام اکا جون. برادر قطر هم که الدرش کردم میمونیم هم یک سمی اکای سفرعلی اومد قطر هم میبرو میکشون. اکای سفرعلی 300 روبل اومد. برادرای عزیز سمی اکای سفرعلی اومد بچه اوچا من قطر هم میبره میکشیم. رقم چند بود؟
4 6 7 همون برادرها اکای شوخ همه کشون 4 6 7 4 6 7 4 6 7 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 کارتا برادرها اینجا میسته. بله بله اکای سفرالی اومد بچه میخونیم. اکای شوخ رقمی 400 اکای سوپر چلگه رقمی 7200 روبل داره. اکای سفرالی رقمی 600. برادرای عزیز کسی میزنه شیروی نر 2100 روبل بچه دوشی اوشه باشه بچه 2100 روبل اوشه برادر. رفتیم برادر عزیز رقمی 4 20 رقمی 6 20 رقمی 7 رقمی 7 22 تا رقمی 7 اکیه اکای سوپر برادر. می نویسیم و علیکم السلام اکای اسلام الدین اکا جان و علیکم السلام برادرای از رقمای پفتور را پفتور می نویسیم شروع نه. اکای سپیچ لایک بچه اکای سفرالی اکای شوخ برادرای از بنویسیم برادرای از رقمها را می نویسیم. بله بله براجون هوش شوا اکای سپیچ رقم چند بود؟ 6 7 بود؟ 6 اکای سپیچ لایک پفتور نمیشه بچه اینه که براجون رقم 6 و 7 اکو مقصد هیچ کنه گرفته بود دادون تا برادر از رومان چانسون کن سوابوت نیمست تو هست. بله بله اکای رومان است رقم 1 2 3 4 5 برادر خولیه کدامش میگیریم مرحمت 300 روبل 1800 روبل ویگریشه اکا جو. بله بله اکا جان این همین نمره دا واتساپ اکا اسلامی این همین نمره دا واتساپ نمره نمره واتساپ دا بنویس کارتای دوشنبه را میپرتونیم تا برادر عزیز. برادر رو می نویسیم اکای شوخ اکای سفرالی برادر از رقمو را می نویسیم شیروی نر. می نویسیم شیروی نر کسی کدام رقمی را میگیره مرحمت برادر از می نویسیم رقمای خولی هستن می نویسیم. می نویسیم شیروی نر 8 9 نفریم رقم 1 2 3 4 5 خولیه 1 2 3 4 5 خولیه خوشمند و مرحمت. نه واره یکی سپرش بگذار 2100 روبل برادر رو می نویسیم شیروی نر رقم رو می نویسیم رقم 1 2 3 4 5 خولیه برادر رو از می نویسیم. سه چهار پنج اکای سفرالی 3 4 5 گاب نیست اکای سفرالی رقم 1 و 2 را کی میگیره 1 و 2 خولیه برادرای از می نویسیم رقم 1 و 2 خولیه بچه ها چه خوشمند و مرحمت رقم 1 و 2
رقم 1 و 2 را برادرها کی میگیره می نویسیم. این 300 روبل اکای پرویز برهان اکای برهان رقم 2 بچه چا لبای اکای برهان خوش آمدی. الو چه؟ کارته اوخی من پول نکرده بدم کو اکای سفرالی اجرات که استودیم اکای سفرالی اسمش اومد بریدم شوی کشیدم. خیلی نایدم اکای جان کمی تره بخشیش رقم 5 ده اکای روما برادر رقم 1 موندگی های اکای شوخی اکای سفرالی سوزی اکای سلامت خوبه نه شما من اکای شوخیت روی ویدیو قفو کنیده پول نیم که در زمین شودگی بدم شاید جمع کردم گفتم اکای سفرالی اسمش بیا بردارم میکشم میبرم میکشم تنگ عب نیست گاب نیست اکای روما برادر سمود به نام کی بیا بچه و چای 300 روبل اومدگی اخته اکا جان خودت بگیری این رقم 345 اولی میشوم شاکه بو دروب افیر دبا مالش رقم 1 میگیری اکای روما رقم 1 اکای برون بچه و چا سم تا پارتو الو دبا آها نه بای خیلی ده که جمعنا بارا میشه کو سی تا گیده اگر من آدمایی که پول پافته بازی کرده گیان کشه نرده باین اگر بیان ندروین با که تشاکه میتونیم پول داخل تیم وقتی که میدروین کو دیگه باریان نیست بیان میگم ما پول داده که در اومدم من خاتم وای که نه که ما که این زکونی سکره بی کرامات یک گیر تمام اگر خود ندارن میتونید تیشه اگر در اومدن باریان ندارن کلمه نوشت دیگه اکای رومان برادر اختار رقم 1 اکای رومان دبنویس اکای رومان بخشش بچه و چه اختار نه اکا جون بارا نیست الیو اکا جون خبی سنتون پارتی برادر رو بسیار بده بچه تیس نیده کم دریا مالش تموم کردیم نه اکا جون بارا نیست بچه و چه اکای برهون سم شما 600 روبل اکای برهونم اکای سفرالی من برادر رو زنگ زده بود اینجا بازی کردی سوای زنگ زده بود و کمونم کانترکت میگه استراک میکنده نه باید پرسیدم نه اکای کرامات رقم 1 اخیر نیست اکای روما یکم نیستونده اکای رومان بچه ها چه سمود بنام کی میبیا برا جون سمود بنام کی میبیا شیر نرکای رومان بنام پرویز اخته بچه ها چه بنام پرویز اخته اکای رومان پرویز تمام اکا جون تمام شیری نه سمود اومدگی 300 روبل 0 اکای برهون 600 روبل اومدگی های اکای سفرالی 900 روبل اومد مونوش تمام اکا جون گاب نیست بنام پر تمام برادر جون تمام اکای سفرالی افیر ده هستی بچه اوچا گفتی قطر بوشور بچه اوچا من قطر میشورم سمود اومدگی افیر ده بود رو برادر من قطر شو بیدستم
رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم ما لیمونش در رقم 1 تمام اکای رومان تمام اکای سوپر چلاویک رقم 6 و 7 2700 روبل دوری اکای سفرعلی رقم 3 4 5 0 0 اکای برهان رقم 2 300 روبل دوری اکای رومان رقم 1 0 0 برادرای عزیز کسی میزنه شیروی نر 1800 روبل آش باشه رفتیم رقم 1 20 رقم 2 21 تا رقم 3 12 رقم 4 22 تا رقم 5 20 تا رقم 6 20 تا رقم 7 20 تا رقم 4 که رقم 4 اکای سفرعلی بچه اوچه آش و تشیر نر 1800 روبل دوری اکای سفرعلی آش پفتور باشه پفتور می نویسیم اکای رومان برادر اکای احمد سلام علیکم برادر بگی مونده خولی شد گب نیست اکای احمد جان خوش آمدی برا جان خوش آمدی و علیکم بسلام اکای سفرعلی و اکای احمد برادرها افیرتون پیش باشه اکای رومان التماس برادرها بنویسه گوی افیر تا پیش که گوی التماس برادرها اما اکامون گوی افیرتون پیش کنه رقم 2 اکای برهان اکای سفرعلی پفتور باشه پفتور بنویس برادری عزیز پفتور باشه پفتور بنویسه برادرو انسون بودش اکی انسون بودش کی اکا جان چو کنم پفتور میگیری اکای سفرعلی اکای سوپر چلاویک پاست گاب نیست اکای سوپر چلاویک واتساپ داب نویسم تا روی کنم شیر نه رقم 6 و 7 اکای احمد میگیری اکای احمد رقم 6 و 7 اکای احمد رقم 6 و 7 میگیری کرامت 6 و 7 رقم 3 4 5 اکای سفرعلی میگیری بچه ها چه یا پاست بنویس اکای احمد جان بچه ها چه یک دقیقه برادر اکای سفر کرامت گریف رقم اکای کرامت سم تا پرتو رقم 3 4 5 برادر میگیری اکای کی او 3 4 5 رقم 1 کی میگیره برادر رقم 1 رقم 1 کی میگیره رقم 1 موندگه رقم 1 اکای کرامت تمام اکای کرامت یک نایسون برادرو اکای کرامت 3 رقم برادر دوری 1 6 اکای رقم 6 7 1 برادر 900 روبل پارتو اکای کرامت 900 روبل خودت پارتو بوزیر قطره میکشیم اکای اکرام خوش آمدی برا جون اکای احمد اکای کرامت همه کسا خوش آمدی برادر عزیز برادرو یا افیروی همه کسا پیش میکنیم شیروی نر افیروی یا پیش میکنیم اکای احمد جان بچه ها 4 رقم خالی میشه اکای کرام برای کی اکای رقم 1 و 5 گفت شیر نر اکای سفرعلی پفتور در اومده در رقم 3 4 5
900 روبل اومد. Tamam. اکای بیروجان سلامدینویچ اکای بیروجان بچه اوچا اکای بانون بیروجان اخته میپرتون تا اکای روما برادر افیرت قفای بچه اوچا رقمو را گرفتگیان شیری نه اکای روما اینا اکجان یه بار دیگه بوم بشوریم اکجان اینا سوخان که تو برادر من همی خودت سوخان کدنگی تمام اکای کرامت اومد اکای کرامت 0-0 کسی میزنه برادرای عزیز آش شوشه بچه اوچا کسی میزنه آش شوه 7 1 2 3 4 5 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای برون رقمی 2-0 اکای کرامت رقمی 1 6 7 0-0 اکای سفرعلی رقم 3 4 5 900 روبل داره برادرای از کسی میزنه شروع نر آشوا 1800 روبل رفتیم رقم 1 11 رقم 2 20 رقم 3 20 رقم 4 21 رقم 5 20 رقم 6 22 رقم 7 11 رقم 6 برادرو با 22 آشوا تا بچه و 4800 روبل داری اکای کرامت آشوا اکای کرامت ها آشوا پفتار می نویسیم برادرو پفتار باشه ریسکی پفتار بنویسی کدام پس میکنه برادرو پس بنویسه پفتار برادرو بنویسه برادرو ایفیرو پیش میکنیم می نویسیم شیروی نر ایفیرو تونه پیش کنه بچه ها چا برادرای عزیز من همی سرخه که روی اکران همی اوگلی این همی سیده کش یا باین بیار شا بچه ها چا گشکه بیار همی لاودا بیار خودش ایفیر در رفتن میگیری برادر قد به قد ایفیر میره پول پارتوی هم رفتی اومدی بچه ها چا با در اومدی با هم یا هم خلیق شا قد به قد ایفیر رفتن گیره برادرای عزیز دیر می نویسه اوخی برادران رقم 1 2 3 4 5 6 7 خولیه کی میگیره اکای کرامت میگیری بچه ها چا پفتور اکای سفرعلی اکای کرامت میگیری تمام اکا جان حالی جواب میتیم بچه با اکای اسلام الدین بچه اوچا بخشش برادر حالی جواب میتیم شیری نر حالی جواب میتیم رقمی اکای اکبرعلی 6 و 7 نویس اکای اکبرعلی 6 و 7 اکای کرامت برادر عزیزم برادر رقمی شیری نر اکای کرامت برادر عزیز اکای اکبرعلی دادم برای که دیر می نویسی بچه های اوچه رقمی 1 و 2 را کی میگیره 1 و 2 یگان خوشمن باشه مرحمت 1 و 2 خولیه برادر های افیراتون پیش کنه میگم شیروی نه رقمی 1 و 2 خولیه می نویسیم اکای کرامت رقمی 2 رقمی 1 کی میگیره رقمی 1 رقم 1 کی میگیره رقم 1 خولیه برادرو می نویسیم اکای کرامت رقم 1 میگیری اکای اکبر سمت پرتو
رقم یک کی میگیره شیرای نه رقم یک خولی اکای سفالی صدر بولومان رقم یک اکای احمد خوش آمدی براجان سوم تا پرتو شیر نار برادرای عزیز افیراتون پیش کنه شیرای نه ریسک نرسوندن گره بچه ها چه اکای سفالی صدر بولومان من صدر بول دوره بسته اکای احمد اختای برادر رقم یک سمو را میپرتیم شیرای نر سمو را میپرتیم قرطه را میکشیم سومی اکی احمد بگ اومد اکی احمد اومد سومش اکی احمد 600 روبل اومد اکی کی سوم تا پرتو اکی جون اکی اکبر جون بچه او چه سوم تا پرتو شیری نر سوم تا پرتو همین اکی اکبر سوم چه پرتو خطر رو میکشیم اکی کرامت بچه او چه میکشیم ولی همین سومی اکمون بیا رقم سرابود نه اکی جون اکی روم حال سرابود نه نیست رقم همین اکی کی از سومش بیا قطر رو میکشیم اکای اکبر رقم تا اگون اودم دیگه دا میتیم بچه اوچا برادرو رقم 6 و 7 کی میگیره اکای اکبر با فکرم نمیگیره اکای احمد رقم 6 و 7 میگیری اکای روم رقم 7 اکای روم رقم 7 رقم 6 کی میگیره تمام گاب نیست اکای احمد رقم 6 میگیری رقم 6 اکای روم رقم 7 میگیری رقم 6 و 7 کی میگیره رقم 6 اکای احمد بنویس رقم 7 اکای کی میگیری رقم 7 اکای روم میگیری رقم 7 کی میگیره شیروی نر سمی اکای اکبر جون اومد اکای احمد برادر سمی اکای اکبر جون اومد امیره چه کنیم شیر نر یا بانوی پرویز اکای روم اومد تمام برادرای عزیز شیروی نر اکای کی اکای اکبر جون بچه اوچه سمود اومدگه برادر جون یه دمک دم میگیری تمام سمی همه اومدگه برادر تمام اکای اکبر جون سم تا دیر پافتی برادر 5 منوت گذشته بچه اوچه نشد رقم تا دیگه بودم دیگه دادیم برادر ولی برو رقم خودشا میتیم اگر گوی پول ما پرتم تا اکا خودت میدونی که بازی ترینکه برادر اگر در 5 منوت 10 منوت یا رقم کشی تو سهر برادر همین 3 دست میکشی هزار 200 اکای رو 0-0 رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای سفرهای رقم 3 4 5 100 روبل دوره اکای کرامت رقم 2 1500 روبل دوره اکای احمد رقم 1 6 0 0 اکای روم رقم 7 0 0 برادرای از کسی میزنه 1800 روبل و شو رفتیم رقم 1 20 رقم 2 22 تا رقم 3
20 رقم 4 22 رقم 5 12 رقم 6 10 رقم 7 20 برادرای عزیز رقم 2 و 22 رقم 4 و 22 باره کرده شیروی نر کسی خوشمنده مرحمت برادرو باره بدروی بچه چه رقم 2 و 4 900 روبلی باره 900 روبلی بارش اگه یکم خوشمند باشه مرحمت 2 و 4 باره کرده اکی رقمو اکی اکمل قطی اکی اکمل تمام اکا جان خودم میمونم اکی کرامت های اکی کی قطیه فرقتی خیلی 6 واره تمام اکی احمد رقم 6 واره رقم 7 اکی کرامت برادر سمتا پارتو تمام رقم 1 3 5 برادرها کی میگره 1 3 5 900 روبلی اکی اکبر جان و اکی اکبر رقم 5 اکی اکبر رقم 5 اختای بچه اوچه اکی اکبر رقم 5 اختای لبا اکی جان رقم 4 اخی اختای اکی سفر علی هو اکی جان گوش کمارا همه ایفیر در بدر اومدی کو ایفیر برو اومدی که اشکت در اومدی کو همه سترلکت های ویدیو کشم و پیش بیار و ایفیر شود تمام رقم 4 واره کرگی اکی جان تمام گرم مایش بله بله اکا جون اکا روم رقم 7 برادر بارده گرفتم تا بچه و 900 روبل پارتو رینار الیو تمام گرم اسمانش رقم اکای اکبر جون رقم 5 اختای بچه و چه اکای اکبر رقم 5 اختای رقم 1 و 3 کی میگیره برادر 1 و 3 بارده کی میدروه بارده 1 و 3 خولیای یکم خوشمند باشه بارده مرحمت برادر رقم 1 و 3 خولیای می نویسیم 1 و 3 را کی میگیره اکی کی اومد روما 900 روبل اومد رقمی بو کسی مدارو اکی احمد جان سمتا پارتو شیری نر اکی احمد بکم شانس ما که احمد بگوی پارتی احمد بید 1500 پارتی گیده 1500 اومده تمام اکی جان بکشون نیسوندی برادرم میکشم رقم 1 و 3 خولیای بچه های چه رقم 1 و 3 خولیای میکشم کاسه میزنه برادرو شو همه سندورا تمام اکی احمد جان اومدگی شیر نه سمود اومدگی بچه ها چه سمود اومدگی رفتیم برادرو میکشیم 2 4 5 6 7 2 4 5 6 7 2 4 5 6 7 1 2 3 4 5 6 قرطه برادرو این همجا میسته میخونیم اکی کرامت رقم 2500 روبل داری اکی سفر رالی رقم 4 100 روبل داری اکی احمد رقم 6 600 روبل داری اکی اکبر رقم 5 300 روبل داری اکی روم رقم 7 00 برادرای عزیز کسی میزنه شیروی نر کسی میزنه 3900 روبل برادرها آشواشه 3900 روبل کسی میزنه آشوا رفتیم رقم 2 11 رقم 4 20 رقم 5 20 رقم 6
20 رقم 7 رقم 7 33 تا اکی روما روما اکی روما بچه چه آش شوتا براجام با 33 3900 روبل داری برادر آش شوتا می نویسیم پفتورا اکی اکبر جان 35 2 4 6 2 4 6 اکی کرامت رقم 1 و 7 کی میگیره 1 و 7 خولی برادرو 1 و 7 1 و 6 اکی احمد 1 و 7 اکی احمد جان 1 و 7 1 و 7 اکی احمد رومش 1 و 7 اکی احمد تمام اکی جان اکی احمد 1 و 7 اختای بچه چه اکی احمد 1 و 7 اختای اکی روما در واتساپ ما بنویس بچه چه در واتساپ بنویس روید نکنم بچه چه 3000 ش روید نکنم اکی اکبر جان 300 روبل اومد اکی احمد بچه چه 300 روبل دیگه بر نه چوبا اکی احمد دورا اکی احمد دورا کی ندورا تمام همه دورا ها تمام برادرها سومی همه آمدگه شیر نر میکشیم بچه چه اکی کرامت میکشیم برادر رد نمیکنیم شیر نر برادرو در واتساپ ما گلسوای نکنه بچه چه نویسته روی کنه برادر اکی همون کی رام براجان حالا همه قرطه کشم سومتر روی میکنم بچه چه رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکی اکبر رقم 3500 اکی کرامت رقم 246 600 روبل دوره اکی احمد رقم 1700 برادرای عزیز کسی میزنه شیروی نر 1800 روبل شوه چند سوم پرتوفتن در کورای اکی تو اکی توک تامرود بچه اوچا 300 روبل سری رقم بچه اوچا 1800 روبل ویگریشای برادر جون شیری نر زنده باشی اکی جون رفتیم رقم 1 11 رقم 2 20 رقم 3 12 رقم 4 20 رقم 5 11 رقم 6 11 رقم 7 رقم 21 رقم 1 برادرو با 21 آشوا تا بچه و 4800 روبل داری برادر آشوا رقم 1 رقم 7 رقم 7 برادرو رقم 7 برادر آشوا مبارز دوشنبه سیتی هسته بله اکی مبارز دوشنبه سیتی دارم راجان تای ویدیو نمره واتساپ هسته واتساپ دا بنویس نمره دوشنبه سیتی را میپرتم اکی احمد بر رقم 7 برادر آشوا 1800 روبل داری می نویسیم 2 4 پفتور اکی کرامت اکی احمد 1 و 7 2 4 پفتور اکی کرامت برادر رقم 3 5 6 موندگه 3 5 6 اکی میگیره رقم ای رقم ها اکی بود 3 5 6 اکی اکبر جان اکی اکبر جان میگیری بچه های اوچه اکی اکبر میگیری رقم اکی ابراهیم پور اکی روما باشی اکی جان رقمی
اکای روما اکای جان در رقم بعدی باره بازی کردن نمیتونی برده بعد رقم باره همه رقم پس میشه اکای شوخه 3 5 6 گاب نیست اکای شوخه جان خوش اومدیم برا جون رفتیم برادرو قرطه را میکشیم کسیم نداره اکای شوخه سوم تا پارتو برا جون روما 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 اکای جان نمیره کارتا پارتو شیر نسوم تا روی کنم گلاسوی نکو گلاسوی گوش کردن نمیتونم در فیلم سومی اکای شوخه مون بیا کسیم نداره شوخه اه شوخه اکای شوخه سوم تا پارتو بچه و چه قرطه را میکشیم رفتیم برادرو میکشیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکا رومان خبره تمام اکا جان نهالی رای میکنم تا اکا جان اکا شراغان 0 0 اومد اکا شوخه اکا روما بچه سوم تا روی میکنم همین دست اکاشم برا جان اکا کرامت رقم 2400 اکای احمد رقم 1700 روبل داری اکای شوخ رقم 356 برادر 00 برادر از کسی میزنه 1800 روبل آشه باشه بچه رفتیم رقم 1 21 رقم 2 20 رقم 3 20 رقم 4 21 رقم 5 22 رقم 6 30 رقم 6 30 تا رقم 7 رقم 7 22 تا برادرو رقم 6 با 30 بچه چه آش شوتا اکیه اکای شوخه آش شوتا براجون 1800 روبل داری آش شوه پفتار باشه پفتار می نویسیم بله بله اکای شوخه جون اومد بچه چه اومد اکای احمد چند سوم دوره پفتار پفتار تمام اکای جون اکای وای پفتار است چنده اکای احمد احمد پفتور یک هفت اکای احمد اکای شوخ رقمی 3 5 6 رقمی 2 و 4 اکای برادر رقمی 2 و 4 کی میگیره بعد بازی چند سوم دوره اکای کی روما روما برادر رقمی 2 و 4 کی بود اکای اکا جان من از سوم تا پرت افتم 1 و 4 بگیر گفته تمام اکا جان 1 و 4 بگیرم برادر 1 و 4 رقم 2 و 7 کی میگیره این اکا جان سوم رفت شیرینر سوم تا روی کرم 3900 روبل برا جان روی کرم تا شیرینر اکای روما رقم 2 و 7 گیری مرحمت رقم 2 و 7 برادر یگان خوشمن است شیروی نر می نویسیم رقم 2 و 7 یگان خوشمن است می نویسیم رقم 2 و 7 روما 7 تمام اکای روما سوم تمام سوم تا پارتو بچه چه سوم تا روی کرم آمشه
برادرو همین اکای روم را بنویسه ایفیرش پیش کنه برادر. رقمی 2 را کی میگیره برادرو؟ رقمی 2 موندگی اگه خوش من باشه مرحمت رقمی 2 دا. رقمی 2 را برادرو کی میگیره؟ رقمی 2 خالی است. اکای 300 کارت برای رقم گرفتگی. برادرای از رقمی 2 را کی میگیره؟ رقمی 2 خالی است. شیرو اینا یکم خوش من باشه مرحمت رقمی 2 را بگیره کارت را کشیم. 300 روبل اومد. نو رقمی 2 برادرای عزیز رقمی 2 را هم گیره شیرو اینا کارت را کشیم. 2 را کگیر کش کش. تمام اکای شوخه رقمی 2 را اکای شوخه رو بنویس. تمام اکای شوخه جون تمام برا جون. کس میزنه از رو رایسته و شو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 برادرای عزیز بر میخونیم شیرو اینا. اکای احمد رقم 1 و 4 600 روبل داره. اکای شوخ رقم 2 3 5 6 برادر 600 روبل داره. اکای روم رقم 700 برادرای از کسی میزنه 1800 روبل شو. رفتیم رقم 1 10 رقم 2 3 10 رقم 4 23 تا رقم 4 رقم 5 22 تا رقم 5 رقم 6 20 تا رقم 6 رقم 7 20 تا رقم 7 رقم 4 برادر با 23 آشوا تا بچه 1800 روبل داری برادر آشوا رقم 4 برادر 23 آشوا اکای که اکای احمد آشوا تا می نویسیم برادر رو پفتار می نویسیم اکای احمد 1 4 2 3 شوخه روما پفتار رقمی 5 و 6 رقم خوشمن هست 5 و 6 خولیه شیروی نه رقمی 5 و 6 خولیه اکای شوخ رقمی 2 و 3 اخته بچه و چه رقمی 5 و 6 اکی میگیره 5 و 6 برادرو ایگروکو یکم خوشمند دیگه باشه مرحمت رقم 5 و 6 خولیه رقمی 5 و 6 خولیه خوشمند و مرحمت رقمی 5 و 6 شیروی نر می نویسیم اومد اکای روم اومد سمش رقم 6 اکای احمد شما اکای احمد رقم 6 هم گریف اکای احمد بنویس 300 روبل باید میپاتیم برادر رقم 5 ایش کنه باشه برادر در 5 رقم کشم شیروی نار اگر جلن تا باشه در 6 رقم میکشم اگر میگیره مرحمت گیره برادرای عزیز برادرای عزیز رقمی 5 دگان خوشمند نیست شیروی نه رقمی 5 خولیه مرحمت خوشمندو
رقم 5 برادرها کی میگیره؟ رقم 5 خولیه مرحمت. کسی جلندو رو مرحمت. رقم 5 رقم 5 برادرها کی میگیره؟ شیرو اینا. رقم 5 خولیه خویشمندو مرحمت. شیرو اینا همه کسی خوش آمده. رقم 5 خولیه می نویسیم. رقم 5 خولیه می نویسیم. برادرها 6 رقم دکشم. اکی امید جان خوش آمدی براد. رقم 5 اکی امید جان. تمام اکی امید جان گرفتم. خوش آمده برادرها همه کسی. اکی امید جان سوم تا پرتو شیر نه. برادرها سومی اکی امید جان بیا قطرم میکشیم بچه های اوچه. سومی اکی امید جان بیا قطرم میکشیم. برادرها سومی اکی امید جان بیا قطرم میکشیم. شروع نه. اکی امید جان تیسترش گیر شیر اینا. تیسترش گیر اکی امید جان. امید جان تسترش گاکه امید اکی امید جان اومد. 1200 روبل اومد. تمام برادرها اکی امید جان از سومش اومد. شیروی نست. اکی امید جان از سومش اومد. 1200 اومد. کسی میزنه برادرای عزیز اوش باشه بچه های اوچه. کسی میزنه اوش باشه. رفتیم. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم. اکی احمد رقم 1 4 6 1500 روبل داری. اکی شوخ رقم 2 3 اکی شوخ رقم 2300. اکی روم رقم 700. اکی امید جان رقم 5900 روبل داری. برادرای از کسی میزنه 1800 روبل شود. بله بله اکی امید جان اومد سمود. رفتیم. رقم 1 21 تا. رقم 2 11. رقم 3 12. رقم 4 10. رقم 5 21. رقم 6 11. رقم 7 20. برادرای عزیز رقم 1 خاطر رقم 5 برادرها 21 دا باره کرگان. شیرو این هر کسی خوشمند مرحمت 900 روبلی بدروه. رقم 1 و 5 21 دا باره کرگان. یکان خوشمند باشه مرحمت 900 روبلی باره. اکی شوخ میدروی باره دا می نویسیم. برادرها بارش لگه می نویسیم. رقم 1 و 5 که
اکای امید جان با رقمی 7 تمام اکای رقمی 7 اخته بچه ها. رقمی 2 3 4 6 برادرها کی میدروه 2 3 4 6 اکای شوخ میدروی اکای امید جان یگان وزیر تمام اکای جان رقم تا بگی بچه ها. سرازه رقم تا حالی گیر برادر سوما پرتو رقم 2 3 4 6 برادرها کی میدرو 2 3 4 6 2 3 اکای شوخه رقم 4 6 برادرای عزیز 900 روبلی برای شروع نه رقم 4 6 موندگی 900 روبلی برای برادرای عزیز رقم 4 6 900 روبلی برای کی میدرو بچه اوچا کی میدرو یه برادر کی سوم نداره اکای رام بچه اوچا سوم تا پارتو شیری نه سلام علیکم و علیکم السلام اکجان نمی نمرات دشامی سیتی هست اکجان برادرای عزیز در 5 رقم میکشیم اگر 10 منوت پس میشوه نه اکای شوخه جان 10 منوت پس نمیشوه چند سوم دارم اکای احمد چند سوم داره اکای احمد 1500 روبل داری بچه اوچا اکای شوخه 10 منوت پس نمیشوه اکای برادرای عزیز اکای روما می پرتو اسم تا رقم ختم خالی کنم بچه اوچا اکای روما اکای روما براجون رقم تا خالی میکنم شیر نه در 2 رقم میکشم کسی میزنه و شوا شوا 1800 روبل کسی میزنه و شوا اکای شوخه جون بچه ها چه نمیتونم براجون برای کی این امجده کو میدونی یگان 6 7 نفر برادرم خالی کرده من این براد زبراد کی رادنوی میگه به خدا قسم خورده همین جنا ایسون گفت 5 من پس میپرتم هم تر رفت اکای شوخه برادر دیگه نمیتونم برای کی ای 4 5 نفرم خالی شدیم برادر ای کلامون گپش نوشدیم بچه ها برای یه پلی آرام برادر ای کلامون گپش نوشدیم برادر یوچی در کار نیست براجون این همه اکای براد زبراد این امجده بود اکای شوخه بچه و چه اکای براد من میفهمم براجون میپرتوی دیگه ما در قرصه ممکن است اکای براد زبراد نمیجره به خدا قسم خورد گفتم ما هرش دادم چه شیر نر پرتوف رفت نه پرتوف ما تا حالا با نومیرو ما داشت 4 میکدای ای کلون من گپش نوشدم گفتی دیگه قرضش نته در یگان آدم قرض نته اکای شوخه بخشیش بچه و چه مخته برادر باوری دارم شیر نرو نکی مدد ممکن نیست دیگه قرض دارم تمام اکای احمد میکشیم یک چنده؟ 1 5 1 5 1 5 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 15 ختم انجام میست بردارو از کسی میزنش اوش شود مامینا دو چیکه پیشروی تخمون هم شما با زنده باشین هم پشکر رفتیم برادر اکای احمد رقم 1500 روبل داری اکای امید جان رقم 5 900 روبل داری کسی میزنه برادر 1800 روبل آشه باشه رفتیم رقم 1 10 تا رقم 5 12 تا
رقم 5 اکه اکه امید جان با رقم 5 با 12 با 44 شاته 1800 روبل داری می نویسیم پفتور اکه احمد یک چور می نویسیم هستی همی جهود دودرش جونم همی جهودم که اپا جان همی جهودم رقم اکه امید جان چنده باری بولای بی چند بود 5 خوری بود رقم 5 اکه امید جان همی جهودم اپا جان کو سوزه خوبه اپاش که سلامتون سوزه دیگه هم تنجای رقم 2 3 7 6 برادرو کی میدره 2 3 7 6 را برادرو عزیز نه اپا جان چوبای خیلی نگه هم اصول رقم 2 3 6 7 برادرو کی میدره رقم 2 3 6 7 خولی های می نویسیم رقم 3 هم اکای امید جان دا بنویس کنسومی بلید اکا جان اکای روشن شیر نر 300 روبل 1800 روبل ویگرشه نه اکای اکرام بچه اوچه باره نیست برادر رقم 2 6 7 کی میگیره 2 6 7 اکای امید جان رقم 3 هم نیسون شه 2 6 اکای اکرام رقم 7 کی میگیره رقم 7 اکای برهان رقم 7 موند اکای برهان رقم 7 رقم 7 اکای برهان کسی نداره زنده باشه نفای ماهی نبونو زنده باشه نفا جان چه نونکن مامینا دیوچ دیچنکا مامینا دیچنکا نفای مزوه هده نسو ندارم اون نتاکم سماشون اومد بفکرم اکا اکرام 600 روبل اومد روما کانتر براجون توقت کن تمام اکای روما جان 100 فویزه اکای برهان هم اومد 600 روبل رفتیم برادرو میکشیم قرطره یک بار دیگه برادرو یک 600 رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای احمد رقم 1 و 4 900 روبل داره اکای امید جان رقم 5 و 3 2100 روبل داره اکای اکرام رقم 2 و 6 00 اکای برهان رقم 7 300 روبل داره برادر از کسی میزنه شیروی نر آش شاشه رفتیم رقم 1 10 رقم 2 10 رقم 3 21 رقم 4 11 رقم 5 10 رقم 6 31 رقم 7 21 رقم 6 برادرو با 31 بچه و 4 شوته 1800 روبل داری رقم 6 آش شوته اکا اکرام آش شوته پفتار می نویسیم اکا امید جان رقم اکا اکرام پفتار 2 و 6 اکا پفتار اکا احمد 1 و 4 اکا 3 اکا کی چنده
اکی میجون 5-3. 5-3 رقمی 7 اکی برهان برادر رقمی 7 مدرو اکی برهان اکی روما بچه اوچا یا دقیقه ایستو اکی برهان برادر رقمش در بدروی میتیم شا برای که تو وای پاس نگو برادر جون رقم داده نمیتونم اکی برهان همیجا هستی رقمی 7 اکی روما بچه اوچا چک تا واتساپ دا پارتو براجون کوما بینو کی پافتی بچه اوچا نو پافتی برادر اکی روما برادر پیشکی سم نه پارتو شیری نه حالی میبینم بچه اوچا حالی میبینم تمام اکی روما دا 900 روبل عدل بنویس دورا اکی روما آمده اسمون کسم ندارم همه دورا برادرو خرطه را میکشیم شیروی نه خرطه را یه آدرش میکنیم میکشیم 1 2 900 میخونیم اکی امیجون رقم 5-3 1500 روبل داری اکی اکرام رقم 2-6 1200 روبل داری اکی برهان رقم 700 اکی احمد رقم 1-4 300 روبل داری برادرای عزیز کسی میزنه شیروی نر اوشه اوشه من دواره نامدم اسپیل نکردم خیلی اکی جون تقدیر بچه اوچه رفتیم رقم 1 22 تا رقم 1 رقم 2 21 تا رقم 3 10 رقم 4 11 رقم 5 20 رقم 6 11 رقم 7 20 رقم 1 و 22 شاته بچه و 4800 روبل داری اکی احمد اوش شود اکی جون رقم 7 پس شود بچه و چه اکی روما رقم 7 پس کنه در خودت نمونم 1-4 7 اکی اکرام 2-6 می نویسیم برادرای از رقم ها را می نویسیم اکی امید جون 3-5 اکی برهان می نویسیم همه ده اون رقم های خودش تیم رقم 7 رقم 7 اکی برهان تمام برادر رقم 7 اکی برهان تمام اکی امید جون پفتار موندم شیری نر اکی امید جون پفتار موندم بچه و چه خلوش میگذارم دیگه مشه بسی برهان میپفتار تک شد دیگه رقم رفتیم میکشیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکی برهان 600 روبل اومد میخونیم برادرو اکی احمد رقم 1-4 1800 روبل داری اکی اکرام رقم 2-6 600 روبل داری اکی امیجون رقم 5-3 900 روبل داری اکی برهان رقم 7 300 روبل داری برادرای از کسی میزنه 1800 روبل آشه بچه بچه رفتیم رقم 1 20 رقم 2 رقم 2 31 تا رقم 3 20 تا رقم 4
20 رقم 5 21 رقم 6 21 رقم 7 12 رقم 2 برادرو با 31 بچه های اوچه شود رقم 2 با 31 شود 1800 روبل داری اکا اکرام شود اکا احمد پفتور رقم 37 یا یک چون پفتور اکا اکرام پفتور اکا برهان برادر رقم 7 پفتور های رقم 7 اکا برهان همه سندورا اکای نسیم سلام علیکم و علیکم با سلام برات خوش آمدی اکای نسیم جون رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای روما برادر اکای برهان تا پس نکنه رقم دادن نمیتونم تا بچه اوچه ای را بفهم برادر عزیزم اکای احمد رقم 1 و 4 1200 روبل داری اکای اکرام رقم 2 و 6 1800 روبل داری اکای امید رقم 5 و 3 300 روبل داری اکای برهان رقم 7 0 0 برادرای عزیز کسی بزنه 1800 روبل شو رفتیم رقم 1 10 رقم 2 10 رقم 3 11 رقم 4 22 رقم 5 20 رقم 6 11 رقم 7 22 برادرای عزیز رقم 7 قطع رقم 4 برادر 22 برای اگر کسی خوشمنده مرحمت 900 روبلی بدرویا می نویسیم رقم 4 و 7 اکای اومی جون 900 روبل دیگه آمد اکای اومی جون 5 وره می نویسیم برادرای عزیز می نویسیم سوما همونجا ده اوچیرت های بله بله اکا جون سومی خود ده اوچیرت های همی اومی جون 3 و 5 دکن اکا کی روما رقم 3 ده مدروی 2 و 6 وره 2 و 6 وره اکا اکرام رقم 3 و 1 مون مدروی 3 و 1 ده اکای روما مدروی یکون تشده اکای روما رقم 3 و 1 ده یک رقم 3 نسیم جون رقم 1 تمام برادرها اکای نسیم جون رقم 1 اکای روما رقم 3 تمام برادرها قرطه را میکشیم همه سندورو اکای نسیم جون سومی پارته اکای روما دوره اکای اکرام دوره کسی میزنه برادرها 5400 روبل شاشه بچه اوچه کیا اکای امید جون 600 روبل میپرتوی اکای نسیم جون بچه اوچه رقم 1 در خودت وره اکای نسیم جون وره تا بچه اوچه رقم 1 ای خودت سوم تا پرتو شیر نه سوم تا پرتو اکای نسیم جون امید جون 900 روبل اومد کی نداره تمام تمام اکای امید جون اومد اکای نسیم برادر اکای نسیم جون 1200 روبل اومد
تمام. برادر سومی همه آمد چرا این نفر میکشیم. کسی میزنه 5400 برادر آش باشه. رفتیم. برادر دو طرف در رقم یک دو طرف یک اورا برادرای عزیز یک بار دیگه 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم. اکای احمد رقمی 4200 روبل داری. اکای برهان رقمی 7 0 0. اکای امید رقمی 5 300 روبل داری. اکای اکرام رقمی 2 4 2 6. اکای اکرام رقمی 2 6 0 0. اکای روما رقمی 3 0 0. اکای نسیم رقمی 1 300 روبل داری. برادرای عزیز کسی میزنه شیروی نر 5400 روبل آش شوشه برادرها. رفتیم. رقمی 1 11. رقمی 2 12. رقمی 3 20. رقمی 4 10. رقمی 5 20. رقمی 6 21. رقمی 7. رقمی 7 3 دمه. رقمی 7 که اکای برهان بچه اوچه با 3 دمه برادر 5400 روبل آش شود. اکای برهان آش شود. می نویسیم. اکای احمد 1 4. اکای نسیم رقمی 2. اکای امید رقمی 3 و 5. اکای رقمی 1 برادر رقمی 6 و 7 کی میگیره. اکای برهان رقمی 7. رقمی 5 اکای امید جون. اکای امید جون یا 5 خولیه میگیره. رقمی تمام. رقمی 6 و 3 کی میگیره. 6 و 3 اکای اکرام میگیری. 6 و 3 را اکای اکرام. اکای اکرام رقمی 6 و 3 را میگیری. برادر رقمی 6 و 3 را کی میگیره. 6 و 3 خولیه. رقمی 6 و 3 برادر یگان خوشمند باشه مرحمت. رقمی 6 و 3 سنجر وره نه اکا جون نه اکای سنجر وره نیست نه وره گذشت. رقمی 6 و 3 را میگیری. اکای سنجر هم میگرو که سخته بگیر. تمام اکای سنجر 6 و 3 اکای سنجر. نه اکا جون اکای سنجر گریف. اکای امید جون برادرم اکای سنجر گریف. نه اکا جون اوز پی نکدی. نکن اکای امید جونم بوزنگر بودم. سی نداره. تمام. یا اکای سنجر نداره. 1200 روبل اومد. فکرم اکای سنجر همین. اکای شلوان اکا جان اومد 1200 روبل اومد. رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم. اکای احمد رقمی 1 و 4 600 روبل داره. اکای نسیم رقمی 2.
00 اکی امید رقم 500 اکی برهان رقم 7500 داری اکی سنجر رقم 600 روبل داری برادرای از کسی میزنه و شما شریف اکی شریف خوش آمدی برات جان اکی شریف خوش آمدی اکی جان رقم خالی نیست رفتین رقم 1 21 رقم 2 11 رقم 3 10 رقم 4 21 رقم 5 20 رقم 6 21 رقم 7 22 رقم 7 کیه؟ برهان اکی برهان یک بار دیگه و شاته برادر بر رقم 7 22 قطعی 1800 دیگه داری هفتار باشه هفتار می نویسیم هفتار اکی سنجر چند بود؟ 6 هم می نویسیم اکی نسیم جون هفتار رقمی چند بود؟ 2 برهان رقمی 7 اکی احمد رقم 1 چوره و 5 خولی هم 5 خولی رقمی اکی کی یک چور اکی احمد برادرو اکی کی می نویسیم اکی اون پفتور اکی می جونم تمام رقم 5 تمام برادرو همه پفتوره شیروی نر همه سندوره اکی نسیم جان سون پرتو شیری نر پفتوری برا جان اکی نسیم 600 رو بلوم اکی امید جان سون تمه پرتو شیری نر برادر سومی همی اکی امید موبیا خاطر هم بکشیم اکی امید بچه های چه تیزش گیر شیری نه اکی امید جان اکی امید اومد 600 برادر سومی اکی امید هم اومد نه چی پول دام اکی جان اوزبکچه یا نمیفهمم هر روز که موجش گواری چیر نه هر روز که گواری رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 بیا میخونیم اکی سنجر رقم 6300 اکی نسیم رقم 2 300 روبل داره اکی احمد رقم 1400 اکی امید رقم 5 300 روبل داره اکی برهان رقم 7 6600 داره برادرای از کسی میزنه شیروی نه اوشه باشه بچه اومد اکی امید جان اومد کسی میزنه از
11 رقم 2 11 رقم 3 20 رقم 4 11 رقم 5 22 رقم 6 11 رقم 7 20 رقم 5 برادران با 22 بچه ها شواته 1800 روبل داری اکیه ها اکه اومه جون ها شواته پفتور می نویسیم نسیم جان پفتور اکه امید اکه برهان پفتور اکه نسیم جان پفتور اکه سنجر سه توقع اکه احمد پست برادران می نویسیم شیروی نر اکی احمد جان بچه و چه می نویسیم رقم 1 2 4 5 6 برادران یکان خوشمند باشه مرحمت 11 نفریم کسی جلن بزرگ مرحمت نویسه رقم 4 اکی اکرام برادران می نویسیم شیروی نه رقم 1 2 اکی کی اومد سموش صدر بود اکی سنجره رقم 1 2 5 6 برادر خولیه 1 2 5 6 یگان خوشمن هسته پفتور رقم اکی اومد جون رقم 1 2 6 یگان خوشمن هسته برادر رقم 1 2 6 اکی نسیم جون رقم 2 بود سنجر رقم 1 هم گرفت برادر رقم 6 کی میگیره رقم 6 اکی نسیم جون رقم 2 را موندم تا شیر نر رقم 6 کی میگیره رقم 6 رقم 6 برادرو کی میگیره رقم 6 خولی اکا اومد جان نگیری رقم 6 اکا اکرام 600 رو بلوما رقم 6 اکا نسیم جان دمون کسی رقم 6 تمام کسی میزنه شیروی نرو شاشه اکی اومد جان بچه و چه رقم پفتوره شیر نر پفتوره پروتکتون رقم 6 هم بگیری که اکی نسیم جان گریف چند سو؟ 300 اکی نسیم جان 300 دیگه میپرتوی بچه و چه 600 اومد رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکی نسیم رقم 2 و 6 300 رو بلدوره اکی برهون رقم 7 6 و 300 دوره اکی سنجر رقم 1 و 3 300 رو بلدوره اکی اکرام رقم 4 300 رو بلدوره اکی امید رقم 6 1800 روبل دوره اکی امید جان رقم 5 اکی امید رقم 5 1800 روبل دوره ما کسی میزنه برادرای عزیز و شاشه بچه و چه 1800 روبل رفتیم رقم 1 21 رقم 2 20 رقم 3 21 رقم 4 10 رقم 5 10
رقم 6 12 رقم 7 رقم 7 31 تا رقم 7 اکای برهان ابردگاه و شاتا برادر 1800 دیگه داری با 31 پفتور می نویسیم اکرام رقمی شریف اکای شریف جان بچه بچه یه دقیقه برای جان همین رقمش پس کنه در خودت میتیم اکای شریف 3 توقع اکای سنجر اکای برهان رقمی 7 اکای اکرام پفتور تا رقمی چند بود؟ 4 رقمی 6 اکای 2 پفتور اکای نسیم جان اکای نسیم جان اکای کی؟ اکای شریف رقمی 6 اکای شریف رقمی 6 اختای برای جان اکای شریف امید جان پفتور 5 رقم 1 کی بود؟ اکای امید رقم 1 میگیری؟ رقم 1 رقم 1 کی میگیره برادر؟ اکای شریف دهم جای اکای شریف جان دهم جای رقم 6 اختای سوم تا پرتو برادر رقم 1 کی میگیره؟ رقم 1 خولیه اکای برهان رقم 1 اکای برهان دادم اکای امید جان اکای برهان گریف شبچه اوچه افیر تا پیش کو اکای امید جان افیر تا پیش کو خشیر نه اکای شریف اکای شریف برادر در افیر هستی اکای شریف برادر یک از بنویسه همجا اکای شریف همینجا اکای برهان اکا جان اینا بین باور نکنی بین اکای برهان رقم 1 گفته با خودت ها گفتی اکا جان بعد برهان برادر کامنتر ایمده چیزی بروی بچه و چه هوای میبینیم برادر عزیز همه برای ما یکی اکا جانو یکم تا پست بلندی نداره برای جان همه برای ما یکی برادر رقم 6 کی میگیره؟ رقم 6 اکای شریف سوم شب فکرم نمی پارتی رقم 6 کی میگیره؟ من اکای امید جان رقم 6 میگیری؟ اکای امید جان رقم 6 اکای میگیری؟ من اکای شریف نمیگرفته مقصد سومش نامده تولیا ها تمام رقم 6 اکای منجا همه سندورا تمام اکا جان رقم 6 اخته اکای امید جان بچه های بچه ایفی پیش کشیر نه اکای اکرام رقم 400 اکای سنجر رقم 300 اکای برهان رقم 17500 داری اکای نسیم رقم 200 اکای امید رقم 56200 روبل داری برادرای از کسی میزنه 1800 روبل آشوا رفتیم رقم 1 11 رقم 2 10 رقم 3 10 رقم 4 12 رقم 5 21 رقم 6 20 رقم 7 رقم 7 22 تا رقم 7 و 22 بچه و 1800 روبل دیگه
برادرها پفتار باشه پفتار می نویسیم. اکه اومه جان 5 و 6 برهان رقمی 7 رفتیم برادرها می نویسیم. اکه نسیم جان رقمی 2 رقم 1 3 4 برادرها رقماتون رو بنویسید. رقم 1 3 4 2 برادرها رقماتون رو نویسید. 1 3 4 2 را برادرها کی میگیره؟ شیروی نه. رقم 1 3 4 2 را کی میگیره؟ رقم 3 اکه اومه جان 3 رقم گرفت. تمام اکه اومه جان گرفتم بچه بچه. رقم 1 و 4 کی میگیره؟ 4 اکه برهان. رقم 1 کی میگیره برادر؟ رقم 1 خولیه. اکه نسیم جان 600 روبل آمد. رقم 1 برادر در 6 رقم کشم شیروی نر در 6 رقم کشم مقصد بازی را خنک نکنیم. اکه نسیم جان بچه ها چه رقم 1 هم میگیری؟ اکه نسیم رقم 1 هم میگیری براد؟ رقم 1 خولیه. برادر رقم 1 کی میگیره؟ رقم 1 خولیه. شیروی نر اکه نسیم رقم 1 هم میگیری؟ رقم 1 کی میگیره؟ شیروی نر برادر در 6 رقم کشم چی میگه شما؟ در 6 رقم کشم بگیر اوشم. اکا جان رقم 1 اکا نسیم جان بچه ها چه رقم 6 اخته. رفتیم برادرای از میکشیم قطره. اکای کی جان تمام اکای نسیم دادگیم بچه ها چه اکای نسیم گرفتگی رقم ها. اکای نسیم رقم 1 گیری. اکای نسیم یکم نویسوندی برای جان نمیگیری رقم 1. اوک تمام رقم 1 اکای نسیم ها. چی؟ ها؟ 3 5 6 ابو میداد 3 5 6 خیر نسیم رقم 2 بود رقم 1 مومید چه شده کسی کرده اونجا؟ ها؟ توریه؟ 1 کی میگیری؟ 1 اکای گفتم تکو اکای نسیم گرفت. همون توریه رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونی اکای برهان رقم 4 و 7 8700 روبل داری. اکای نسیم رقم 1 2 0 0 اکای امید رقم 3 5 6 300 روبل داری. برادرای از کسی میزنه 1800 روبل آشوا. رفتیم رقم 1 20 تا رقم 2 21 تا رقم 3 21 تا رقم 4 20 تا رقم 5 رقم 6 10 رقم 7 21 برادرای عزیز رقم 7 و 21 رقم 3 برادران با 21 رقم
دو برادر با 21 واره کرگان شیروی نار کسی خوشمنده مرحمت 900 روبلی بدرویه 900 روبلی واره رقمی 723 برادر واره ده کسی خوشمنده مرحمت بدرویه 237 واره ده اگم خوشمند هسته شیروی نار می نویسیم واره ده اگم کس می درو اکای شوخه 4 واره السلام علیکم بگی لایک و علیکم السلام اکای پرویزم خوش اومدی اکا جون بردار برشکا لایک بردار رقم 165 برادرها کی میگه برادر 165 یکم خوشمند هسته برادرو زنده باشی برات رقم 156 برادرها کی میگیره 900 روبلی برادرو برای یکم خوشمند هسته مرحمت بدرویه رقم 5 اکای اومی جون برای اکای شوخ اومد رقم 5 اکای اومی جون اکای اومی جون 600 روبلی دیگه پرتو بچه چه برادرو در 5 رقم میکشم شیروی نر در 5 رقم میکشم 1 6 خولیه دیگه خوشمند نباشم میکشیم 5 رقم در اکای اومی جون 600 دیگه پای 600 دیگه 600 دیگه اکای اومی جون پرتو کش تمام برا جون کشیده استون برادرو خوی قرطی نو هوی کنم بچه ها چه خوی قرطی نو هوی کنم قرطی نو مونم جلن تونو بینی اگر خوی قرطی نو هوی کنم اکای احمد جون سومتا می پرتو اکای احمد گاب نیست اکای احمد جون سومتا پرتو شیری نر سومتا پرتو رقم 5 برادر 600 روبل پرتو اکای احمد جون بچه ها چه نمی پرتوی اکای احمد جون اکای اومی جون اکای احمد جون فیم اکای اومی جون سومتا پرتو شیری نر کش چور کشده تمام 4 رقم 5 پس کن میکشیم چنده رقم چنده 2 3 4 7 2 3 4 2 3 4 7 2 3 4 7 2 3 4 7
یک دو سه چهار پنج شش هفت هشت نه. نه قطعا میخونم. اکای برهان رقمی 8700 روبل داره. اکای امید رقمی 300 روبل داره. اکای نسیم رقمی 200. اکای شاخ رقمی 400. برادرای از کسی میزنه شیروی نر 2400 روبل آشه باشه بچه اوچه. 3 رقم برده، 1 رقم در اومدگی 2400 روبل آشه و رفتیم. هر رفتم اکای برادرو، اکای شوخ باشه و چه قطعه را سرکشم. اکای امیدون سمو شما اگر یا گوه نه همه خیلی میکنم. منوچر اکای منوچر 900 روبلی باره شده. اکای منوچر شما دی برد 900 روبلی باره. نه دیش بکن. اکای احمد جان نامده شما چر نه نامده. رفتیم رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 7 11. برادرای عزیز 3 رقم با باره کرده با 20. رقم 7 اکای برهان میدروی. رقم 7 دا میدروی اکای برهان. رقم 7 دا اکای برهان میدروی شیری نه. برادران سوم همو سوم رقم 7 توقع بودی ده. بله اکای برهان رقم 7. برادران بود همو رقمو میکشون. یه بار میشورم میکشون. اینه 2400 روبل 1200 روبلی. اکای منچر جان بچه ها چطور که برادر رقمی 7 بود. برادری عزیز به هم خاطر اکای برهان در اومد برادر. حالا 200 نوز کردی؟ رفتیم برادران میکشیم. 2 3 4 7 2 3 4 7 2 3 4 7 2 3 4 7 1 2 3 4 5 6 7 8 9. قرطه برادران اینجا میسته. اکای مهراب سلام علیکم اکم و علیکم با سلام. شیری نر خوش آمدی اکا جون. میخونیم. اکای امید رقمی 300 روبل داره. اکای نسیم رقمی 200. اکای شوخ رقمی 400. اکای برهان رقمی 7500 داره. برادرای عزیز کسی میزنه شیرای نر حساب میکنیم. 2 4 کسی میزنه 3000 روبلی بچه اوچه آشه باشه. 3000 روبلی برادرو کسی میزنه آشه و بچه اوچه 600 روبل برادرو گرفتم. رفتیم رقمی 2 بل اکای امید جان نامده سمود 12. رقمی 3 10. رقمی 4
3 ولید. رقم 4 3 ولید. رقم 7 11. برادرای عزیز رقم 4 با 3 ولید برادر جان آش شوتا 3000 روبل داری برادر آش شود. رقم 4 2 4 اکای شوخه 2 4 اکای شوخه رقم 7 اکای برهان رقم امید جان رقم چند بود؟ رقم 3 اکای امید جان زنده باشی اکای جان اکای مهراب رقم 5 رقم 2 اکای نسیم جان رقم 2 را برادر رقم 2 و 4 اکای شوخه پیش ایواره برادر سراز گریب بعد ایواره همه رقمون 0 کسی میتونه گیره رقم 1 6 موند اکای نسیم جان 1 6 من خود من گفتم نمیدونم تا اون ننویسی اکای مهراب رقم 5 رقم 1 اکای نسیم داته رقم 6 اکای منچیر ده رقم 6 اکای منچیر بله برادر سمو را میپرتیم شیروی نر اکا جان چک تبی برادر چکت کدام وقت اکای امید جان چکت برادر نیم ساعت پیش ای برادر عزیز سمتا پرت و شیر نر اکای نسیم جان 600 روبل اومد اکای مهراب اکای مهرابم اومد 600 روبل چند سومی اکای دیگه یا براجون 300 روبل شیر نر اکای منچر کی دادیش تو دا اکای منچر این اختای رقم اختای الیو و علیکم السلام اکای فرسی اکای چی های بر اکرام میکنی آها شب اکا جان یه لگم کانالی کلام وقتی این ریکلام وقت نمیشه شیر ساب شیست من بخرین کانال کلام بعد ایفیل اکا جان رو خمت نیم بعد ایفیل زنگ بزنم کنم ایفیل کشتم اکا جان زنگ بزن ایفیل کشتم زنگ بزن با خودت نمره تا بنویس بولی گلام دم که مایی مفتا بنویس مایی نم چه بنویس تمام دوباره مایش برادرای عزیز رفتیم شیروی نر کارتا ناو کن تمام کارتا را ناو میکنیم شیری نر کارتا را ناو میکنیم اکای مهراب جان کارتا را ناو میکنیم اکای منچر 600 روبل اومد من برادرای عزیز کارتا را ناو میکنیم برادران چوکه سبشنوی پول دارید که ریکوشه روی نر
اسمی هم آمادگه برادرای از قطر هم میکشیم بچه ها چه رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونید اکای شوخ رقم 2 4 2400 روبل داری اکای امید رقم 300 اکای برهان رقم 7 7200 داری اکای مهر رقم 5 300 روبل داری اکای نسیم رقم 300 روبل داری اکای منچه رقم 6 300 روبل داری برادرای عزیز کسی میزنه شیروی نر 1800 روبل آشا بچه چه رفتیم رقم 1 10 تا رقم 2 31 تا رقم 3 رقم 4 21 رقم 5 11 رقم 6 20 رقم 7 12 رقم 2 برادرو با 31 بچه ها 4800 روبل داری رقم 2 واش شوا اکای شوخ واش شوا اکای می جون پاس اکای برهان رقم 7 اکای می جون رقم داشت نو سم هفتگی بود 2 و 4 اکای شوخ 7 اکای مهراب رقم چند بود 5 نسیم جان 7 رقم چند بود 1 رقم 3 و 6 برادران کی میگیره 3 و 6 خولیه رقم 3 و 6 یگان خویشمن بیرون باشه اکای منچه رقم 6 اکای رقم 3 را کی میگیره اکای منچه رقم 6 هم میگیری رقم 3 هم اکای منچه رقم 3 رقم 6 هم اخته برادر رقم 3 ده یگان خویشمن باشه مرحمت رقم 3 را برادرو کی میگیره رقم 3 خولیه شیروی نه رقم 3 را یگان خوشمن باشه مرحمت بگیره رقم 3 اکای برهان به رقم 3 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای شوخ رقم 2 و 4 3 و 600 داری اکای برهان رقم 7 و 3 6 600 داری اکای منچه رقم 6 00 اکای مهراب رقم 5 00 اکای نسیم رقم 1 00 برادر از کسی میزنه 1800 روبل آشا بچه چه رفتیم رقم 1 20 رقم 2 20 رقم 3 20 رقم 4 20 رقم 5 21 رقم 6 12 رقم 7 11
برادرای عزیز اینجا در شیروی نر رقم 5 برادرو با 21 بچه های بچه آش شود رقم 5 که با 21 آش شود 1800 روبل دوری آش شود که اکای مهراب آش شود تا هفتور اکای مهراب برهان رقم 3 خولی 5 2 4 شوخ هفتور اکای نسیم رقم 1 رقم 6 و 7 در برادرها یکم خوشمند است 6 و 7 اکای من چه رقم 6 رقم 7 رقم هم ما پافتورا اکای برهان رقم 7 شد رو پس کرد هم بالا گیر نمیست رقم اکای برهان رقم 3 خولی رقم 7 کی میگیره رقم 7 برادرها کی میگیره شیر و اینا رقم نسیم جون 600 روبل اومد رقم 7 اکای مهرو برادر رقم 7 اختای 600 روبل اکای من چه 300 روبل اومد اکای من چه رو اومد رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم همه سندونه دیگه اکای مهراب رقم 57 1200 روبل داری اکای شوخ رقم 2 و 4 3000 روبل داری اکای نسیم رقم 1 300 روبل داری اکای منچه رقم 6 00 اکای برهان رقم 3 6300 روبل داری برادرای عزیز کسی میزنه 1800 روبل شما رفتیم رقم 1 10 رقم 2 21 رقم 3 20 رقم 4 10 رقم 5 22 رقم 6 22 رقم 7 21 برادرو رقم 6 و رقم 5 برادرو 22 دا بارا کرگه کسی خوشمند مرحمت بدروی بچه اوچه 900 روبلی بارا 900 روبلی بارا برادرو کی میدارو رقم 6 و 5 بارا دای بارا دا کی میدرو یا 2 و 4 شوخه بارا 5 6 اکای برهان بارا دا اکای برهان بارا دا یا رقم 6 اکای برهان رقم 3 دا بارا دا میدروی 3 بارا گفته اکای مهروب اکای نسیم جون 1 بارا اکای مهروب جون بچه اوچه 1 دقیقه است و اکای برهان رقم 3 رقم 7 دا میدروی اکای مهروب رقم 7 دا بارا دا میدروی رقم 3 اکای برهان پافتورای رقم 7 دا میدروی 7 بارا نه 100 روبلی هم نیست رقم 5 6 مینوس نکردن چه مینوس میکنه رقم چند 7 اکای مهراب دا نیست داشتم رقم 5 رقم 7 شد نیست نه شد میپرد اکای نسیم جون 600 روبل اومد اکای نسیم جون رقم 1 600 روبل اومد
دو چهار اکای منچر رقم چند دارم؟ 6 را اکای منچر سمتا می پرتو اکای منچر جون سمتا پرتو شیرینا دو رقم درو مده هدور 200 دیگه نویش برادرها سمو را میپرتیم شیرای نر سمو را میپرتیم قرطه را برادرها من از شدیدن میگیرم تا سمو اومدن 5400 روبل برادرها کسی زنه هی کش میکنه میگو میره میرسه اکای میروب میرسه اکای میروب میرسه بچه ها چه سم دوری شیرینا یا اکای منچر باید پرتو اکای منچر سم تا می پرتو شیرینا اکای منچر اکای منچر جان بچه ها چه چند سم می پرتو اکای منچر 900 روبل پرتو شیرینار برادرای عزیز رقم 6 را برادرها کی میدروه اکای منچر با فکرم نمیدروه رقم 6 را کی میدرو اکای شش گیر گفته اکای شوخه بله بود اکای 6 وارده بود اکای شوخه یه دقیقه بچه چوخه است 6 وارده بود 9 اکای منچر وارده بود تمام اکای جون وارده بود اکای منچر سم پاکه میگه مرده قطعش وارده برادرو تمام شیروی نر اینجا شوگیر کن طرح خطایی کرده بچه شوگیر نوده اکای میرو میدونی اخی شوگیر نوای اکای شوخ زنده اوشی برا جون رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای مهراب رقم 57 300 روبل داره اکای منچر رقم 600 اکای شوخ رقم 24 1200 روبل داره اکای نسیم رقم 100 اکای برهان رقم 3 5400 روبل داره برادرای از کسی میزنه 5400 روبل بچه اوچه آش شوشه شیروی نر برادرها کسی میزنه آش شوه رفتیم رقم 1 22 تا رقم 2 21 تا رقم 3 20 تا رقم 4 20 تا رقم 5 20 تا رقم 6 20 تا رقم 7 21 تا رقم 1 برادر با 22 بچه اوچه آشاتا 5400 روبل داری اکی اکی نسیم آشاتا براجون رقم 1 22 آشوا می نویسیم پفتورا که من چیر پس گفته اکی شوخ 2 4 می نویسیم اکی میروب رقم 5 برادرو می نویسیم شیروی نر اکی مهراب رقم 5 اکی نسیم رقم 2 اکی نسیم جان رقم 2 را گرفتگن شیری نر رقم 3 اکی برهان اکی نسیم جان رقم 2 گرفتگن رقم 1 6 7 موندگه 1 6 7
یک شش هفت موندگه اکای نسیم برادرو می نویسیم رقم 167 برادرو می نویسیم کسی خوشمنده مرحمت رقم 167 یک بگی یک رقم 67 کی میگیره رقم 67 خولیه اکای برهان جان بچه اوچه شیری نه برادر نمی حالی میپر اکای برهان چند سم داره 67 هم اکای شوخ ده بگیم اکای شوخ اگر نیست 67 هم اختای چند سم داره تو ایست شکو تو رقمه گرفتن پولش ایست شکو زروندن گیر اکای شوخ 67 نمیگیری همه اودالیت کردی پافتی برادرم میگیرم تمام اکا جان سبشنی ها تا اودالیت کسی با هم میگم چوکه نه؟ همه رو نرسونی نمیدونم ده هفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 پس کن اکای شوخ رقم 2 4 6 7 0 0 اکای مهراب رقم 5 0 0 اکای نسیم رقم 1 500 داری اکای برهان رقم 3 500 داری برادرای از کسی میزنه 1800 روبل آشا بچه بچه رفتیم رقم 1 22 تا رقم 2 21 تا رقم 3 30 تا رقم 3 رقم 4 20 تا رقم 5 20 تا رقم 6 20 تا رقم 7 21 تا رقم 3 با 30 برادر آش شوه تا 1800 روبل داری آش شوه اکای برهون آش شوه پس اکا تمام اکا جان پس باشه شیری نرگرد نیست براد زنده باشی برادر از می نویسیم 2 4 شوخه می نویسیم اکای برهون رقم 3 می نویسیم برادر از می نویسیم اکای نسیم جان چند سوم داره شوخه اگر 7 رقم نصیب ده نباشه نمیبره بله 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 اکای شوخه جون بچه بچه 7 رقم برادر گیری 7 رقم گیری برادر بده کی میبره بای برام شکو اکای شوخه زوره 5000 پرتمان بد تمام اکای برو اونجا نمیال سمود رفت برادر اکای نسیم اسم شاین پرتم اکای ختم میره نسیم نداره پس کده کی نسیم چند دقیقه نگفته
نکردی؟ نه نگرفت اسمش رفت اگه نسیم پاس کن درستی پاس. خزن شد میگیرش بو اگه شو قروس میگی بچه ها چه زنده باشی شیر اگه برون اول میپرتم اگه برون جان بچه ها چه من از میختم میره شیر نر من هم میختم میره چند اسم اگه برون 5000 پرتم میگم چه شایسته نمیسی پنج شایسته 5000 شد اگه برون برادر 5000 رفت بچه ها چه رفت نسیم جان نسیم رقم 5 نسیم اکای نسیم خوش آمدی براد رقم 5 اخته برادر سون تا پرت و سون تا تازه روی کریم رفت می نویسیم شروع نه رقمی 167 برادر رو می نویسیم برادر رو می نویسیم شروع نه رقم ها رو می نویسیم می نویسیم برادرای عزیز رقم 7 اکای دلیر جان خوش آمدی رقم 7 اکای دلیر جان رقم 1 و 6 اکی میگره 1 و 6 خولیه اکای نسیم 300 رو بلوم رقم 1 و 6 را برادر یگان خویش من باشم مرحمت شیروی نر بنویسه 1 و 6 خولیه برادر رو می نویسیم اکای شوخه جان بچه او چه سم پرتو اکای شوخه سم پرتو شیری نر برادرای از رقم 1 و 6 اکی میگره شیروی نر 1 و 6 خولیه اکای دلیل جون اومد اکای شوخه هم اومد اما نو برادرای از رقم 1 و 6 اکی میگره 1 و 6 خولیه بچه او چه بنویسی 1 و 6 یک و شش چه؟ رقم 6 اکی منوچهر رقم 1 برادرها کی میگره رقم 1 خولیه شیروی نر می نویسیم رقم 1 رقم 1 برادرها یگان خودشمن هسته شیروی نر 6 خرطه دکشم دو رقم 1 میگیره
برادرای عزیز در 6 قرطه کشم یا رقم یک برادران میگیره. منوچهر 600 رو برهان رقم یک. برهان رقم یک. منوچهر 600 اون 300 دارم. برهان اکای برهان رقم یک گرفت. برادرای عزیز کسی میزنه شیروی نان اوش شواشه بچه اوچه رفتیم سمی هم آمودگه هم کسی میزنه اوش شوا رفتیم. رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم. اکای شوخ رقم 2400 اکای برهان رقم 31 1300 داری. اکای نسیم رقم 500 اکای دلی رقم 700 اکای منوچهر رقم 6 300 روبل داری. برادرای از کسی میزنه 1800 روبل آشا بچه بچه. رفتیم رقم 1 11 رقم 2 22 رقم 3 10 رقم 4 22 رقم 5 10 رقم 6 10 رقم 7 21. برادرای عزیز کانال معلم چی با مرا چون کده است نمیدونم اکای شوخه نمیدونم بچه او چه من نمیدونم. رقم 2 رقم 4 برادرها واره کرده 22 کسی خوشمنده مرحمت بود رویا. اکای برهان رقم 3 واره چی تا بره؟ 2 4 برهان اکای برهان رقم 3 واره اکای منوچهر رقم 6 واره رقم 6 اکای منوچهر می نویسیم. برادرای عزیز یکم خوش اکای نسیم رقم 5 واره رقم 1 و 7 برادرای اون کس بعد میدرو 1 و 7 واره ده اون کس میدروه. رقم 2 و 4 این یک شوخه هردش هرچ واره ده. برادرای یکم خوشمند دیگه 1 و 7 هسته واره ده اون نباشه 5 قرطه کشم شیروی نار واره اجداد نمیکنیم بچه ها چه یکم خوشمند هسته کاش اکای شو خول یاد اقا بچه چه بنویسه سمور هست تو اکای منوچهر 600 روبل اومد اکای نسیم 900 روبل اومد. منوچهر 300 اکای نسیم 900 اومد اکای برهان دولندن کسی میزنه او شوا دوران کش تمام اکا جون تمام سومشون نه اومد چه نه اومد.
2 3 4 5 6 2 3 4 5 6 2 3 4 5 6 1 2 3 4 5 6 خاطر برادر نمیجا میشه میخونه اکای شوخ رقم 2 4 0 0 اکای برهان رقم 3 400 روبل داره اکای منچه رقم 6 0 0 اکای نسیم رقم 5 0 0 کاش میزنه برادرای عزیز 3900 روبل آشا باشه رفتیم رقم 2 23 تا رقم 3 10 رقم 4 10 رقم 5 20 رقم 6 10 رقم 2 و 23 و شبات باشه اوچا 3900 روبل داریم اکای شوخ رقم 2 گرفتن اکای شوخ رقم 2 گرفتن بچه اوچا اگه رقم دیگر نویس اکای برهان می نویسیم اکای برهان رقم 3 اکای شوخ رقم 3 هم گرفتن رقم 1 4 5 7 موند اکای شوخ رقم 4 اکای منشر اکای شوخ من منتر ربی بر راجون خالی اومده سر منشی رقم 6 4 گیری 4 گیری اکای جون رقم 4 اکای من 1 5 رقم 7 را که میگره 7 تا 7 رقم 7 را که میگره برادر رقم 7 خولیه رقم 7 بچه اول نویسونده سم نمیخونیشه اکا جان خونده استم برادر خونده استم من بکی پیش حقیقت اکای نسیم گریف رقم 2 من اینجا من میخونم اکای منچه رقم 6 اکای شوخ 2 و 4 بنایسوندی بعدی اکای نسیم رقم 2 را وای کردی اکای برهان رقم 3 گریف اکای شوخ رقم 3 و 5 گفتی 3 اکای برهان با گرفته بود برادر جان ما همشه برادر باید 6 میگم میکنم بچه ها چه همه شما برای ما یکی برادرو کسی نداره که منچه 900 روبل اومد اکای نسیم 600 روبل اومد رقمی 7 اکای منچه دگیر 0 0 کسی میزنه برادر رو 1800 روبل آش شود این برادر رو کمینتری هاشون از چوب دارید میکنه باشن رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای نسیم رقم 2 300 روبل داره اکای منوچه رقم 6 4 7 0 0 اکای شوخ رقم 1 و 5 3 و 300 داره اکای برهان رقم 3
100 روبل داره. برادرای از کسی میزنه برادرها 1800 روبل آشا بچه شده. 20 رقم 2 20 رقم 3 21 رقم 4 22 رقم 5 12 رقم 6 10 رقم 7 20 رقم 4 برادر با 22800 روبل داری بچه چه آشوا که اکای منچه رو آشوا پفتور می نویسیم 6 4 اکای منچه 6 4 اکای منچه پفتور اکای نسیم رقم چند بود 2 اکای شوخه اکای نسیم رقم 2 شکریفته برهون رقم 3 اکای 1 و 5 اکای شوخه رقم 7 کی میگیره رقم 7 خولیه برادر رقم 7 اکای برهون بچه اوچه 200 روبل پرتو برادرای از رقم 7 نیست شیرو نه رقم خوشمن نیست رقم 7 برادرها در 6 رقم کشم شیروی نه در 6 رقم کشم کسی نداره شوخه باید شوخه برام 100 سوم باید کار کرد 100 سوم 200 اکای برهون 200 سوم اکای برهون اومده 100 سوم تمام برادرای از رقم 7 نباشه در 6 رقم کشم اکای شوخه در 6 رقم کشم شیر نر کش تمام براد رقم 7 برادر خولیه شیروی نه رقم 7 خولیه یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت میخونیم اکای منچه رقم 6 4000 روبل داری اکای نسیم رقم 200 اکای برهان رقم 300 اکای شوخ رقم 1 و 5 2700 روبل داری برادرای از کسی میزنه 1800 روبل آر شود رفتیم ولی ده 7 رقم کشیدیم کو برادرای از قطر اثر نو میکشیم بچه اوچه ده 7 رقم کشیدیم برادر رقم 7 خولیه کو برادرای عزیز رقم 7 خولیه یک دو سه چهار پنج شش یک دو سه چهار پنج شش یک دو سه چهار پنج شش یک دو سه قطعه برادر اینجا میسته همو خوندم برادر همو سوم رفتیم رقم 1 21 تا 2 21 تا رقم 3 20 تا رقم 4 12 رقم 5 20 رقم 6 20 برادرای عزیز رقم 1
قطعی رقم 2 برادرها باره کرگن شیروی نر 1500 700 روبلی برادرها باره کسی خوشمند مرحمت بدروی 700 روبلی باره یا رقم 7 خالی بود برادر 1500 روبل بگیرش بود یک و دو یک و دو برادرها باره در شیروی نر کسی خوشمند مرحمت بدروی رقم 3 باره منچر 4 و 6 وار گفته 4 و 6 اکی منچر وار رقم 5 اکی اکی شوخ رقم 5 در وار ده میدر 5 وار گفته اکی شوخ خاطر را میکشیم ندارو هفتصدی هزار چوتر نیست که هستیمش اکی منچر 200 روبلی دیگه بچه های چه پرتو اکی برهون چی؟ اکی برهون پرتو براجون ختم 700 سن اکی شو خدو رو چی؟ منچر منچر بیشتر کنیم مقدمه نسی ندارن برهان ندارن هفتصد روبل اکس اومد اکی برهان اومد برهان نو بله اکی منچرم اومد 1000 روبل چند سن دور افتاد تمام میشه بگو 1200 باشد 800 سنگه دور نمیست نسیم هم نداره اکی نسیم جان سوم تمه پرتو اکی نسیم رقم چند گیری فکر نسیم هم یک دو باره بده بچه برادرای از خاطر هم میکشیم یک دو باره ده بود بچه بچه ای باشه وقتی باره یکم بنویس رقم باره برادرای از خاطر هم میکشیم شیروی نر کسی میزنه بچه بچه هوش شود شش رقم نه 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 قطعه برداره اینجا میستم میخونم اکی شوخ رقم 1 و 5 200 روبل داری اکی شوخ رقم 1 و 5 2000 روبل داری 2000 روبل داری اکی نسیم رقم 200 اکی منچه رقم 46 800 روبل داری اکی برهان رقم 300 برادرای عزیز کسی میزنه شیروی نر 1000 و دوجه سوپی 6 دربی برادرای عزیز کسی میزنه شیروی نر 3000 و چند قمی شود 3600 روبل برادرها واش باشه کسی میزنه 3600 23 تا رقم 2 11 رقم 3 11 رقم 4 11 رقم 5 20 رقم 6 10 تجه
رقم 2 اکای نسیم جان خودت یاخی بچه چه میدونم برادر. رقم 1 برادر او شواتا. رقم 1 با 23 او شواتا برادر. 3600 روبل داری برادر. او شوا رقم 1 4 و 6 اکای منوچیر. 4 و 6 اکای منوچیر بیتای 4 و 6 2 و 4 اکای شوخه برادر. 4 و 6 گرفتم برادر. از رقم 2 اکای نسیم گرفته گه بو. رقم 1 و 5 1 3 اکای شوخه. رقم 5 و 7 کی میگیره؟ 5 و 7 خولیه برادر. رقم 5 و 7 5 و 7 خولیه. هفت اکای منچیر. رقم 5 کی میگیره؟ شیرای نه. رقم 5 خولیه. رقم 5 کی میگیره؟ رقم 5 در برادرو یکم خویشمن باشه مرحمت نویسه. رقم 5 خولیه. اکای نسیم جون 600 بلومات. نسیم چی رقم داره؟ اکای احمد. اکای احمد خوش اومدی برات جان. اکای احمد رقم 5. اکای احمد خوش اومدی برات. کسی نداره. نه ایسون تولی. مدرشی رقم ها. یه برادر همه پفتور قد پشت رفتسی. اکای احمد بچه سمتا پارتو. این نسیم خود چی رقم میگیره؟ رقم دیگر میکنم. دو را خوب گرفته بیاره. تو کامنتر نگاه نکن. کامنتر تو مقصد ما را گاوزن. کدام رقمی را میگیرم ما گاوزن. کدام رقم ما گفتم میگیرم. اکای احمد 1500 بلومات. تمام برادر توغری همش برادر توغری اکای منچیر جون رقم تا برادر نویسوندگیم. تمام برای جون تمام. تمام برادر رو قطع را تمام میکشیم. برادر رو سمی همه اومد. شو خود سه محتر نمیشون یه سه 600 نمیشون بودی برده. سه 600 برادر رو رفتیم. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم. اکای منوچه رقم 4 6 7 100 روبل دوره. 100 روبل میپرتیا. اکای شوخ رقم 1 3 5000 دوره. اکای احمد رقم 5200 روبل دوره. اکای نسیم رقم 2 300 روبل دوره. برادر از کسی بزنه از رو 800 او شو رفتیم. رقم 1 20 رقم 2 21 رقم 3 10 رقم 4 10 رقم 5 11 رقم 6 20 رقم 7
رقم 7 31 تا اکای من چه روش شد برجون با 31,800 روبل دوری اوش شد یک ساکای شوخه شور شاشکای من چه هفتور شور شاشه گرفته هفتور اکای نسیم رقم 2 رقم هفتور اکای احمد رقم 5 رقم 7 کی میگیره رقم 7 اکای احمد رقم 7 میگیری اکای احمد رقم 7 اکای احمد رقم 2 را گرفتگی هم راجون رقم 7 اکای شوخ آدمتی تمام اکای شوخ رقم اختار اکای کرامت خوش آمدی براجون برادر عزیزم خوش آمدی شیر نر رقم گرفتگی هم براجون رقم اکای شوخ گرفت اکای رومان میگیرم شبته اکای رومان شیر نر اکای کی گرفت اکای شوخ رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم برادر کنی دیگه تشا تمام اکجام قبوله کنی دیگه میتیم براجان کنی دیگه میتیم رقم فرق نداره برات عزیز اکای شوخ رقم 1 3 7 4100 روبل داری اکای منچه رقم 4 و 6 1100 روبل داری اکای نسیم رقم 200 اکای احمد رقم 5 900 روبل داری برادرای از کسی بزنه 1800 روبل شو رفتیم رقم 1 10 رقم 2 10 رقم 3 20 رقم 4 22 رقم 5 22 رقم 6 10 رقم 7 21 رقم برادر اینجا در رقم 5 رقم 4 باره کرد اگر شیروی نر 22 در کسی خوشمنده مرحمت باره بدرویه 5 و 4 22 در باره کرد اگر برادر از یکم خوشمند باشه مرحمت شیروی نر مرحمت اکای منچه 6 باره اکای نسیم 2 باره 2 باره 6 باره رقم 3 1 7 در کی میدرو 3 1 7 3 1 7 برادر 900 روبلی شیروی نر 900 روبلی باره یکم خوشمند است اکای شوخ 3 و 1 دم دور اومد برادرای از رقم 7 یکم خوشمند است شیروی نر رقم 7 برادرو کی میدرو باره برادرو تمام رقم 7 اکای سونتا پارتو شیرنا اکای سانجا رقم 7 باره بچه اوچا اکای نسیم جان اومد 900 روبل همه رقمای نسوندگی شوخ دو رقم درمانه 5 4 مینوس نکن میدونی 5 4 باره ده نه همه دورو نموشن این منچه لازم 100 سنوش 900 تا شدیم 900 اکای همجا رو اومد 900 برادر سومی هم آمد شیروی نر سومی هم آمد میکشیم کسی میزنه 5400 روبل
باشه باشه 5400 برادر کسی میزنه هی کش میکنه ببرو میره کسی میزنه عد دوشی بچه و چه باشه باشه توی خاطی ناوی کریم اکو چوتا شونه خاطوی خیلیش لخچیده سه میگنم خیلی خیلی کلوچی رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم اکای احمد رقم 500 اکای منچه رقم 46 200 روبل داری اکای نسیم رقم 200 اکای شاخ رقم 132,300 روبل داری اکای سنجر رقم 700 برادرای عزیز کسی میزنه شروع نه 5400 روبل آشرا باشه بچه چه رفتیم رقم 1 20 رقم 2 22 رقم 3 11 رقم 4 10 رقم 5 20 رقم 6 21 رقم 7 22 برادرای از رقم 7 قطعی رقم 2 برادرها 22 ده واره کرده کسی خوشمنده مرحمت بدروی بچه بچه 2700 روبلی اکای کی را 20 سوم داره نسیم کی رو بودی احمد 900 داری اکای احمد جان بچه بچه 900 روبلی دیگه داری ای باشه شاگرد خطا کرد چند چاوره 72 اکای احمد جان داری بچه بچه داری واره ده کی میدرو شیروی نر واره 72 واره کرده برادرای از 22 ده یگان خوشمند باشه مرحمت رقم 4 منو چیر واره رقم 7 اکای سنجر من تمام ایختای اوخی بچه اوچه ایختای برادرم اکای سنجر برادر ایختای رقم 7 اوخی رقم 3 واره اکای شوخه 2700 روبلی برادرو یگان خوشمند دیگه باشه مرحمت شروع نه رقم 5 6 1 موندگه شوخه رقم 3 گرفت اکای منچه رقم 4 اکای منچه چند سوم داره چند سوم شوخه وای اکای شوخه 2300 اکای شوخه جان بچه اوچا 400 روبلی دیگه پارتو شیرینر اکای کیا گو اکای منچه چند سوم داره اکای منچه جان 2500 روبلی دیگه پارتو شیرینر برادرای از رقم 1 5 6 کی میدرو برادرها 2700 روبلی بره 2700 اکای منچه 5000 پارتو 400 روبل اکای شوخه من 5000 اکای منچه اومد برادر جان اومد اکا جان رقم 6 اگیر اکای منو چیر بعد برادر عزیزم 400 دیگه پارتو رقم 6 هم گیر بچه چه خواهی رقم من 7 می اکای اینترنت بله برا جان 8 نفر رد نوید تمام اکای شوخه میکشم اکای سنجر جان بچه و چه رقم 7 برادر اختر بچه و چه اکای منوچیر برادر 200 روبل نمیرسد 200 روبل تمام برا جان 200 روبل میپرتوی رقم 6 هم میتیم تا 200 روبل میپرتوی میشوه فقط اکا جان 200 300 هم پای نشوه شروع نر هم تمام 200 روبل چند رقم شد
برادرو پیش ایواره شیروی نر سم نپارتوی شیروی نر پیش ایواره سم نپارتوی برادروی عزیزم پیش ایرخم گریتن سم نپارتوی بانم اسم فلو بنویس خیلی سال کی سه رقم درو؟ کی؟ سه رقم درو مدکن؟ تمام اوکی مبارک چنده 2700 روبلی اکا جون 2700 روبلی اکای سلیم بوی 2700 روبلی برای رفتیم رقم چنده بین تخصیصی بکشیم اینجا من دفتر پیش مندم برادرای از میکشیم خاطر را 2 3 4 6 7 2 3 4 6 7 2 3 4 6 7 1 2 3 4 5 6 برادرای از یه بار میخونیم اکای نسیم رقمی 200 اکای سنجر رقمی 700 اکای منوچر رقمی 46 200 روبل میپرتوی اکای شوخ رقمی 300 برادرای عزیز کسی میزنه شیروی نر این همی حال یه حصه اکتوبش میکنیم چند سه میشوه 5 رقم های کسی میزنه برادرای عزیز 11500 روبل بچه های چه شوه 11500 روبل بچه های چه شوه کسی میزنه 11500 رفتیم رقم 2 20 رقم 3 22 رقم 4 22 رقم 6 11 رقم 7 20 برادرای عزیز رقم 3 قطع رقم 4 با برادرو 22 دیده واره کرگن شیروی نر کسی خوشمنده مرحمت وارده بدروی رقم 4 22 رقم 3 برادرو 22 اینا برادرای عزیز کسی میزنه برادرو اوشه اوشه ده برادرای عزیز کسی جلند رو مرحمت وارده بدروی بچه اوچه میدونی واره چند سمیه برادرو واره 10700 دو واره گفته تمام براجان اکای نسیم جون دو واره می نویسیم برادرو دو واره اکای نسیم جون برادرای عزیز 5700 روبلی کسی خوشمنده مرحمت بدرویا روبلی واره بله 5700 روبلی واره بچه اوچه اکی رقمو رقمی 3 و 4 اکای شوخ قطعی اکای منچر بده گو برده برادرای عزیز رقمی 2 اکای کی در اومدگه اکای چانس میپرته اسم داره اکای شوخ بچه و چه اکای نسیم جون رقمی 2 دا برده در اومدگه اکای نسیم جون چانس میپرته اکای نسیم اکای نسیم جان 5700 روبل بچه های اوچه پرت و ریسکی قرطه کشیم برادرو 5700 روبلی براد مرحمت بدروی شیروی نر 5700 روبل 5700 اکای نسیم جان اومد نو برادرو از یگان خوشمند دیگه نیسته برادرو قرطه دا رقمی کدوم رقمی بود؟ رقمی برادرو رقمی 6 و 7 دایش کنه میدرو 6 و 7 خولیه 6 و 7 کش 6 و 7 دانه میدروی برادرو میکشم قرطه را
رقم 2 3 4 دا برادران میکشیم. همون اکا جان اومدگی شیری نر اومدگی اکای نسیم جان سمود اومدگی برا جان. یک شش بعدی برادر رقم آخرانه که برداشتم بچه اوچه بعد می نویسی برادر رقم تا بچه اوچه برای که حالی برادر وزبین برم جواب که من چه هنجا دوری میریم برادر رفتن گره شیروی نه شما رفتن گره بچه اوچه اوک شو خالصه هنجا دوری رفتیم برادرو 2 3 4 2 3 4 2 3 4 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 قطعه این همجا میستم میخونم. اکای شوخ رقم 300 اکای منوچه رقم 4 200 رو میپرتوه اکای نسیم رقم 200 برادرای عزیز کسی میزنه کسی میزنه برای عزیز 14,000 روبله آشه بچه اوچه میشه و برادرها 14,000 روبله من یک قرطه نگرفتم بچه اوچه نیم قرطه هم داشت نگرفتیم توغریه برادرها 14,000 روبله روزیه رفتیم اکای شوخه اکای شوخه جان بچه اوچه این همی اکای منچر خودش میدونه برادر اصلا ما یک قرطه میگیرن لیکن گاب نیست برای جان 15,000 روبله کسی میزنه 15 تا باشه گاب نیست برای جان برای که همیشه شما زن برادر ما دوولین تمام 15 تا کسی میزنه باشه رفتیم میبردیم خونده ما رقم 2 11 رقم 3 10 رقم 4 11 برادرای عزیز رقم 2 قطعی رقم 4 برادرای 11 دا باره کرگم من 11 رقم 2 من 11 رقم 4 باره کرگن کسی خوشمنده من بو باره دا بود روی بچه بچه رقم 3 برادر رقم 3 اکی بود اکای شوخ هم بدروی رقم 3 دا شیری نر اکا جون اکای شوخ اگر 7 قرطه شو باشه بچه یک قرطه میگیرن نه که برادر با ما یک قرطه نمیگیرم تو دما بازی میکنی داونو میدونی بازی مرا بچه بچه که من یک قرطه نمیگیرم برا جون بیو رقم 2 و 4 برادر رو باره کرگه 5 منوت بس مدروم اکای شوخ بچه بچه 5 منوت برا جون برادر رو با اجرات نکنن بیا کنیا بول سو ببینیم چند سیم شدی چندی باید بدرن 7500 روبلی برادرای عزیز کسی میدرو 7500 روبلی دو کس ده بکش اینا بانکمات میرم میپرتم اکای شوخه جان بچه ها چند منوت برادر همین 1 منوت برادر میستیم 2 منوت یا میشوه برای که تو بازینگری برادر مقصد تی هم دیجا سم موندگی برادر به همین خاطر 7500 روبلی برادرای عزیز اکای شوخه جان بچه ها چه من رقمی برادرای عزیز 2 و 4 منم خیمه ایسته قرطه را یه میشورم بچه ها چه اکای شوخه را یکون 1 منوت 2 منوت
5-6 минут акай шохаҷон 5-6 минут бачаёча наметонам барои ки худат буфаҳмда и бародаро иҷраат намекунанд иҷраат кунанд ман иҷраат мекунам акай Насимҷон иҷраат мекунӣ бачаёча 5-6 минут ё акай Манучер акай Шохаб радной агар ин бародаро иҷраат кунанд ман иҷраат мекунам та шери нар инем радноё агар иҷраат кунанд ман иҷраат мекунам акай Насимҷон иҷраат мекунӣ бачаёча бародаро акай Шоха ай бародаро пурс барои ки ман да иҷа бародар тамом акаҷон мекашам бародаро рақами 3 да ки медуроя рақами 3 холӣ ай бачаёча рақами 3 акай Насимҷон агар акаш иҷраат мекунем акай Насимҷон агар акай Шоха будроя ку бародар медонӣ чанд қа фикриш мекунӣ шери нар агар занӣ иҷраат кунем тамом акаҷон иҷраат мекунем набошам 2 минут тамом акай Насимҷон бачаёча ман ами бародар барада 3 минут иҷраат мекунем пуска акай Шохаям бия бародар нагӯа ки мақсад пул дорад иҷа и пули дунё ёфт меша бачаёча мақсад одам одамгарӣ ёфт намеша шери нар 100% бия бародаро ман акай Шохаҷон фақат тезиш гир бачаёча 2 минут 1 минут зиёд иҷраат намекунам барои бародар барои ки гапи зиёдӣ бародар нашава Шоха шух бигӣ тамом акай Рамшед иҷраат мекунем бачаёча иҷраат шер нар мана рақами 2 و 4 қартаи намҷа меистам се зарби 7500 خیلی برادرها شما اجازه بدید شعر نه من همینجا چه boş برادرای عزیز تسترش گیره شعر نه تسترش گیره بازی خنک نه اینا تمام اکای رومان برادر آواز تو میخته آمده گه بچه ها چه تمام اکای منچه اکای شوخه بگو نغلطی در جای گوی اخای این قره دور رفته شاکمون نمیدونم ده که اگر شاخه بره چانس میشه شاخه بره چانس میشه نیسته که اگر شاخه برای چی میکنم چه همشه نشه بیرون کی گفته بله کاش میزنه اوشی جان شوا
شوخ ببینم ما ها؟ شوخ ببینم ما رفتو نگاه اکای شوخه جان حالی میبینم بچه ها چه حالی میبینم اکای شوخه 7500 اومد مهنت تمام برا جان سمود اومد شیری نه سمود اومد شوخ چند بود؟ ها؟ رقم 3 برادرای از قطر هم میکشیم بچه ها چه قطر هم میکشیم کسی میزنه اوشه اوشه اکای شوخه همین جایی تماشا کریسی برادر جون اکای نسیم جون بچه ها چه ختم همین جایی اکای منوچر بچه ها چه ختم همین جایی شیرینر همه تون ده همین جایی یا اوگتون برای برادر مقصد برای همین جا باشه خوبه براتو برادرها خد 50 دوری روی بخی 50 دوری تقسیم میکنه برادرها خیلی پلای رفتیم برادرها کسه میزنه برادرها من رفتیم 2 3 4 همه خیلی 2 3 4 2 3 4 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 خطه برادران همجای رفتیم اکای نسیم رقمی 200 اکای منوچه رقمی 4 200 روبل میپرتایی اکای شوخ رقمی 300 برادرای عزیز کسی میزنه شیروی نه یک قرطه هم برادر نیم شم نمیگیرم بچه اوچه نیم شم نمیگیرم 19000 روبلی اوشه باشه بچه اوچه کسی میزنه 19000 روبلی روزیه برادرو اکای شوخ برادر خودت فهم برادر برای کی نیمی قرطه هم نگرفتیم بچه اوچه رفتیم چی میگه؟ اکا جان 20000 بچه اوچه نه اکای منو چیر خودت بچه اوچه بفهم برادر ایشا کی وارد برادر جان خودت یا برفهم نیمی قرطه هم نگرفتیم در لبای بازی بدرو بچه اوچه تماشا کو دجه کو ای نیم قرطه زیاد میگیرم میگه که نیم قرطه زیاد گرفتم برادر یک قرطه نگرفتم دجه تو حساب کو من نیم قرطه گرفتم نیستم میخونیم اکای نسیم رقمی 200 اکای منوچه رقمی 4 200 روبل میپرتو اکای شوخ رقمی 300 برادرای از کسی میزنه برادران 19000 روبل اوشه بچه اوچه رفتیم برادرو گاب نیست 20 تا بچه اوچه گاب نیست من 20 تا زنه برادرو 20 تا کسی میزنه 20 تا اوشه بچه اوچه نکیم اوجین اشوتی هوای توغریای اوجین اشوتی هوای میشوه رفتیم رقمی 2 رقمی 2 31 تا رقمی 3 11 رقمی 4 20 رقمی 2 برادر بس 31 آشواتا برادر 20000 روبل داری شیرنر اکی نسیم آشواتا برادر جان آشوات 20000 روبل آشواتا بچه اوچه بس 31 اوجی نشو تیخته بچه اوچه می نویسیم رقم های پفتار 1 و 4 اکی احمد پنج مده پرتوفته اکی شوخه ده 5000 بنویس تمام اکی شوخه ده 5000 بنویس ده اکی نسیم کم بنویس برادرای از می نویسیم شیروی نه رقمی 2 3 5 6 7 خولیه 1000 روبل بگی اکا جان خودت بگی تمام اکای نسیم جان گرد نیست 1000 روبل تمام برای همون 19 شد بچه های اوچه میگم تا با همین
باشه پریوود کن. تمام اکای نسیم جان من پریوود کنم تا بچه اوچا برادر رقم ها را کی میگیره؟ رقم 2 3 5 6 7 برادر خالیه شیران دل شمیرین. برادرم می نویسیم شیران رقم 57 اکای کیای 2 3 اکای شخه. رقم 6 کی میگیره؟ رقم 6 57 اکای رمضان سوم تا پاتو. رقم 6 کی میگیره؟ رقم 6 خالیه. شش کی بود دیگه؟ ها؟ رقم 6 اکای ها؟ کنی؟ نه رقم 6 اکای فیروزبک. اکای فیروزبک بچه اوچا تمام. 2 3 اکای شوخه. اکای شوخه 2 3 اختای. برادر سمو را میپرتیم. کدومش نرسید؟ ستو گاو نمره داوی رفتیم. رقم 4 اکای رقم 6 اکای فیروزبک. اکای رمضان 57 توریشه تمام. برادرای عزیز من همه میخونم پول گذارم بوشی اکای شوخه. اکای نسیم جان بچه اوچا بچه مده نایس بچه اوچا سوم ترایی کنم. اکای نسیم چند سوم داره اوبشی؟ نسیم 14,000 200 قرض خانه نمیدونست نکرد. نسیم؟ اکای نسیم قدر بود 200 سوم؟ نه منو چرا نسیم 14,000. اکای نسیم جان این سوم تا میپرتم شیری نر 300 روبل اکای بختیار اومد. برادر رو در افیر شتگیم شیروی نر زنگ نزنیم. اکای بختیار برادر رو به نام بختیار سومی که 300 روبل اومد. اکای فیروز بکر بفکنم. می نویسیم شیروی نر اکای عوضی 600 روبل رمضان هم اومد 600 روبل 14 رو پرتی؟ نه ولی نپرفتیم اینو میپرتم. اینا اکا جان 14,000 روبله بچه اوچا 20 تا داشتی 6 بیام مینوس برادر من 14 تا برادر اکای نسیم جان برادر عزیز من رفت. پسمی کی مونده گه؟ همه دور دیگه تمام. برادر قرطه را میکشیم شیروی نه قرطه را میکشیم. یا مشوره میکشیم. رمضان پفتم تمام اکای رمضان جان اومد شیری نه رو اومد سمون. اکای احمد شب در پرتو بچه اوچا اکای احمد دور رخم اینو خیم اکای احمد جان 900 روبل داری بچه اوچا 900 روبل داری بذارم دی تمام برای جان توغری های اومدگی های اکای سنت لو بچه اوچا دیر نویسوندی شیری نر دیرتر نویسوندی بچه اوچا 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم. اکای احمد رقم 1 و 4 300 روبل داره. اکای شوخ
2 و 3 4400 روبل داره. اکای فیروز رقم 6 00. اکای رمضان رقم 57 00. اکای کی بود؟ اکای منجر دکن توف دکن برادر. اون کی میگه کی از اون 100 دلار کی؟ یگان سوندی احمد اومد نه اکای اما جون یا دقیقه بچه و چه ایستول رد برد میکنیم برادر. یگون جونو میشوه. اکای احمد نبود. اکای احمد اومد 1200 بنویس چه؟ اکای احمد جون برادر نسمت نه اومد بچه و چه اخیرون یگون جای بهش نیست برادر. میخونیم برادرو. اکای احمد رقم 1 و 4200 داره. اکای شوخ رقم 2 و 3 4400 داره. اکای فیروز رقم 600. اکای رمضان رقم 5700. برادرای از کسی میزنه شیروی نر آشه 1800 روبل. رفتیم رقم 1 20 رقم 2 11 رقم 3 11 رقم 4 10 رقم 5 10 رقم 6 33 رقم 6 رقم 7 11 رقم 6 اکیه رقم 6 برادر با 33 آشوتا 1800 روبل دوری. اکای فیروز آشوا بعد ای گیر 2 3 اکای کی جان تو رقم پاس نکنم برادر جان خودت گرفته نمیتونی بچه. چه اکای احمد رقم چنده 2 3 اکای شوخه اکای احمد رقم چنده 1 و 4 می نویسیم پافتورا فیروز بگ رقم 6 خالی بود. رقم 6 اکای کی می نویسیم اکای کی بود رقم 57 اکای رمضان پاف کسیم نداره. اکای رمضان سومتا پارتو شیری نار سومتا پارتو سوما روی کنم کن ابراد نه تمام واتساپ ما دانایز چک تا روی که برادر سومتا ابران روی میکنم بانومی کسیم په هفتگی بچه و چه بانومی کی سوم اومده گه تمام برادر چند سوم حالی اکا جون روی میکنم واتساپ دا نمره کارتا پارتا حالی روی میکنم برادر تو رقم پاس نشو اکا اسنت الله برادر عزیزم تو رقم برادرو پاس نکنن یا بارا نشو برادر خود رقم گرفتن نمیتونی شیر نروخی. شرطی بازی لوبای ترینکه دا برای همه خیلی برادرم خفه نشو بچه و چه 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اومد 600 برادرای از میخونیم. اکای احمد رقم 1 و 4 600 روبل داره. اکای شوخ رقم 2 و 3 3800 داره. اکای فیروز رقم 6 1500 داره. اکای رمضان رقم 5700 برادرای از کسی میزنه 1800 روبل اوشا بچه بچه. رفتیم رقم 1 12 رقم 2 20 رقم 3 31 رقم 3 رقم 4 22 رقم 5 10 رقم 6 20 رقم 7 10 رقم 3 برادر با 31 شوتا 1800 روبل داری بچه بچه. اکای شوخ هاش شوا احمد پفتور اکای فیروزک پفتور 6 اکای شوخ قطعی اکای رمضان برادرو می نویسیم.
اکای شوخ قطعی اکای رمضان برادران می نویسیم. رقم 3 هم اکای فیروزبک میگه گیر. شوخ چیه؟ اکای شوخ نمیگی رقم 3 اکای فیروزبک. اکای شوخ رقم تا نمیگیری بچه و چه اکای فیروزبک میگیره. رقم تا نمیگیری اکای شوخ. اکای شوخ پفتوره. اکای شوخ پفتور. اکای فیروزبک برادر رقم 5 و 7 اون چه بگی بچه و چه؟ اکای کم اکای سلیم بوی. اکای سلیم بوی برادر رقمی 5 و 7 میگیری اکا جون. رقم 5 ته میگه اکای فیروزبک. رقم 7 کی میگیره؟ رقم 7 خولیه. اکای سنت الله برادر عزیزم رقم 7 میگیری. هفتور. برادر رقم 7 میگیری اکای رمضان رقم 7 میگیری شیر نر. برای که برادر جان پفتور میگی بچه و چه ایفیراتون پیش کنی و شیروی نر. اکای فیروزبک یک کنی دیگر رقم هم برادر مونا تیم شه اکای رمضان. اکای فیروزبک شیر پلنگ یک کن پفتور تیم شه. این کرات دیر کر برادر تمام دیگر رقم تو میگیری. میشه و اکای فیروزبک شیری نر. اکای رمضان سمتا پارتو. اکای رمضان سمتا پارتو. اکا جون رقم 5 و 7 هردش همیه اکای فیروزبک 5 و 7 هردش همیه بچه و چه به همین دف بازی کنه. اگر این دف برادر جان دیر نویسون وای میکنیم بر رقم شه وای میکنیم. برادری از اکای جان اکای رمضان بچه و چه ایفیر تا پیش کشیر نر همین پفتور باشه ریسک پفتور نویسوندن گیر اصلا جرفت دیگه جرفت دیگه رمضان شام بود؟ اکای رمضان سمتا پارتو. اکای رمضان سمتا پارتو. اکای رمضان بچه و چه سمتا پارتو شیر نر. اکای رمضان فهمیدم 5 و 7 شیر نر سمتا پارتو خیلی. اکای منچه جون سوزی اکا جون. اکای منچه برادر اکای کی می پرتوی نمی پرتوی شیری نر. اکای کی جون اکای رمضان. اکای رمضان ایفیر برادر وقتی ایفیر دادر اومده ایفیر تا پیش شیر نر دیگه دیر ننویس بچه و چه رقم 50 فرق سیم تا پارتو شیر نر. اکای رمضان تلفن تا بردار نه بردار بردار خود
Акай Рамазони худод ака. Ака ядам пас повтор нависондис е бача эфирот қафоя гуфте самта рақами 57 ай худод бародар сумта парта бо вай кеси да галасавой да ватсап рои карам ҷавоб наметӣ. Акаҷон вақте эфир да дромади эфир айку сирхака каш пеш биёр ве эфир монша пеш киша рафтан мегире повтор. Майш парте майш кардем. برادران من اکای رمضان منظم زدم ولسون چند باره از رو آیده است دادیم زن اکای من چه جون خواه اکای جون تقدیر نصیب های بچه های بچه برادرای از قرطه را میکشیم شیرای نه یا کمال میپرتیسیم شخص قرطه را میکشیم قرطه هم گفت دیگه با حال درکنه یا حدیثه شد 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای رمضان اومد 600 روبل اومد بیو 00 کشه 00 اکای فیرود رقم 6200 روبل داری اکای شوخ رقم 235,000 داری اکای رمضان رقم 5700 برادرای از کسی میزنه 1800 روبل بچه باشه رفتیم رقم 1 11 رقم 2 22 رقم 3 10 رقم 4 10 رقم 5 10 رقم 6 22 رقم 7 20 برادرای از رقم 6 قطی رقم 2 برادرها 22 باره کردگن کسی خوشمنده مرحمت بدرویا 900 روبلی برادرای عزیز 900 روبلی با باره شد کی مدرویا شیروی نه باره دا کی مدرویا رقم 6 قطی رقم 2 برادرها باره کردگن 900 روبلی 4 باره اکای منوچیر رقم 1 3 5 7 دا کی مدرویا اکای احمد پاس وارد کی مدرو شیروی نه رقم 1 3 5 7 دا اکای رمضان وارد نمیدروی شیر نه دروی قرطه را کشم اکای رمضان رمضان 1 900 روبلی برادرها اکای رمضان 1 ایخته بچه اوچه سمتا پرتو هفت و 5 اکای رمضان 7 و 5 برادر نفهمیدم تا بیا برد خودت زنگ دارم که خودت اکای رمضان دا بیا زنگ دارم که بیا برادرای عزیز الیو 3 باره اکای شوخه اکا جون بارش لگه 6 دا بارش لگه برادر کدام رقم داده 900 روبلی های هر سش نمیدروی 1 5 7 تمام گاب نیست برام سمتا پارتو 2700 سمشه برادر رقم 1 5 7 دا اکای رمضان درومد رقم 3 دا اکای شوخه درومد اکای منوچیر رقم 4 داده نه اکای منوچیر سمتا پارتو اکای منوچیر رقم 4 سمتا پارتو اکای منوچیر
که منچه 900 رو بلوم نول. برادرای عزیزم از سموش رولی میبیا قطره برادران میشوریم میکشیم. پس بزنم 5400 داشته باشه. دو 2700 اومده که برادر سومی هم اومده اگر کسی میزنه 5400 داشته باشه. رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 میخونیم. اکای فیروز رقم 6200 روبل داری. اکای شوخ رقم 2 و 3 4900. نه بی چی نمی‌فهمی 5000 داره 4900 میشه. اکای شوخ رقمی 2 و 3 4100 روبل داره. اکای منوچه رقمی 400. اکای رمضان رقمی 15700. برادرای از کسی میزنه 5400 روبل بچه و چاوش باشه. رفتیم رقم 1 22 تا. رقم 2 22 تا. رقم 3 10. رقم 4 10. رقم 5 12. رقم 6 30 تا. رقم 6 رقم 7 20 تا. رقم 6 اکای فیروز بسی برادر رقم 6 5400 روبل آش شود. اکای فیروز آش شود. 2 3 شوخه 3 شوخه واتساپ تا روی کدوم تمام اکا جان تمام شیر نرمان از سمود میره. رقم 2 اکای 2 3 گرفت 4 و 6 اکای من چیر 4 و 6 فیروز بیگ. اکای فیروز بیگ بچه ها چه بعدی واره برادر جان لوبوی کت لوبوی رقم میگیره. اکای فیروز بیگ رقم 157 موندگه بنویس 157. رقم 5 اکای فیروز بیگ. اکای نسیم جان رقمی رمضان اکای رمضان 1 اکای نسیم رقم 1 اکای رمضان رقم 5 اکای رمضان رقم 5 میگیری. شیر رقم 7 خولیا میگیری. اکای رمضان 7 خولیا. اکای نسیم رقم 1 بچه ها چه 7 خولی 7 خولی اخته. اکای فیروز بیگ رقم 5 اخته بچه ها چه بانو اسمت الله 600 روبل اومدگه کو خط زن. این ابراجان بانو اسمت الله براجان این از سمود رفت. شیر نه دایفی تماشا کو بچه ها چه این از سمود رفت 600 روبل. اون چه رو 200 اکای نسیم جان 300 روبل تمام دیگه من دورا برادرای از میکشیم خاطر سمی هم اومد نه واره همین اکای نسیم جان لگی نبود نه واری کلومه
کسی رمضان بو کار اگر رمضان بچه ها چه پرت و شیر نه اگر رمضان 300 روبلی دیگه پرت و شیر نه اومد 300 روبل اگر رمضان رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای شوخ رقم 2 و 3 3500 داری اکای منوچه رقم 4 و 6 600 روبل داری اکای فیروز رقم 5 6 و 300 داری اکای نسیم رقم 1 0 0 اکای رمضان رقمی 7 0 0 برادر از کسی میدونه شیروی نروشه باشه بچه 1800 روبل رفتیم برادرو رقم 1 10 رقم 2 12 رقم 3 11 رقم 4 20 رقم 5 20 رقم 6 22 رقم 7 10 رقم 6 اکه اکه منو چه بر رقم 6 برادر با 22 اوش شواته 1800 روبل داری اوش شواته هفتو رکه شوخه 2 3 اکه منو چه 4 و 6 می نویسیم هفتو رکه نسیم رقم چنده یکه 1 می نویسیم اکای فیروز بی قطعی اکای رمضان می نویسیم اکای فیروز بی پفتو رقم 5 اکای رمضان بچه و چچو کدی پاس کدی در جان بوزی میکنی چی خالی کردی رقم 7 برادرو رقم 7 رقم فیروز اکای نسیم جان 600 رقمی 7 اکی بود کی رقم 7 اکای رمضان نگیره اکای کی هم کسی گرفته برادر رقم 7 کی میگیره اکای رمضان رقم تا پس پفتور میگیری اکا اکای رمضان رقم 7 میگیری اکا 7 5 اکای رمضان 5 هوا 5 اکی بود اکای رمضان 7 خوله اشیر نر 7 خوله میگیری 7 پوستو اشیر نر رقم 7 خوله اکا تمام 5 اکای بایمون پافتور درمون دیگه اشیر نر رقم 7 گیری گیر اکا اکای رمضان رقم 7 میگیری شیر نر برادر رقم 7 کی میگیره شیرای نر می نویسی برادر رقم 7 کی میگیره می نویسیم 5 اکای رمضان شیر نر رقم 5 دیگه و دم پافتور درمون دیگه رقم مشته برادر رقم 7 کی میگیره شیرای نر می نویسیم رقم 7 کی میگیره اکای فیروزبک رقم 5 تا پافتور درمون دیگه اکا برادر رقم 7 کی میگیره شیرای نر می نویسیم رمضان رقم 7 بود تمام برادر قرطه را میکشیم یک قرطه را میشوریم شیرای نر یک جایی میکنیم میکشیم
تمام اکای رمضان هفت اخته اکا سوم تا پارتو اکای رمضان هفت اخته اکا سوم تا پارتو رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شعرهای نر یک بار میخونم اکای رمضان تپش کن بله برادرو اکای رمضان افیر تپش کشه نه سوم تا پارتو خارتر هم میکشم اکای رمضان اکای رمضان رقم یا فایخته سوم تا پارتو اکا سوم نداره تمام اکای شوخ تمام اکای شوخ شیرنا پافتور قرار میگیریم تا اکای رمضان هم هست موش برادرم میخونم کارترم میکشم اکای شوخ رقم 2 3 2900 روبل داری اکای منوچه رقم 4 6 1800 روبل داری اکای نسیم رقم 1 300 روبل داری اکای فیروز رقم 5 6000 روبل داری اکای رمضان رقم 7 00 برادر عزیز کسی میزنه 1800 روبل اوش شوا رفتیم برادر رقم 1 رقم 1 22 تا رقم 2 رقم 2 20 تا رقم 3 رقم 3 20 تا رقم 4 رقم 4 11 تا رقم 5 رقم 5 10 تا رقم 6 رقم 6 20 تا رقم 7 رقم 7 23 تا شیروی نه رقم 7 اکای رمضان هاش چواکر رقم 7 با 23800 رو داریم می نویسیم برادر رقم های پافتور هم می نویسیم پافتور اکای فیروزبک 4 6 اکای منکر می نویسیم اکای شوخ هم پافتور اکای فیروز هم پافتور پافتور همه پافتور هم شاشای که اکای منوچر شیری نار پافتوری اکای منوچر پافتوره همه پافتوره برادرو رقموش همه پافتوره شیروی نار تو پاس نکنن رقم یادیتونه گیتر نمیتونه برادر عزیز همه پافتوره تمام اکا جان اختا رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شیروی نر یک بار میخونم کارترم میکشم
که نسیمان گفته گه همه هفتور شیرای نر نیم پوله مگذرونم خارترم مکشو تمام اکای فیروز بک چینر در واتساپ بیمون نویس پولتا میپرتیم اکا جون برادرم میخونم اکای شاخ رقم 2300 روبل داری اکای فیروز بک رقم 5700 روبل داری اکای منوچی رقم 46200 روبل داری اکای رمضان رقم 7500 روبل داری اکای نسیم رقم 1 نوبل برادر عزیز کسی میزنه برادرها 1800 روبل اوشا رفتیم رقم 1 تمام اکای فیروز بک در واتساپ بیمون نویس رقم 1 20 رقم 2 رقم 2 22 تا رقم 3 رقم 3 31 تا رقم 4 رقم 4 10 تا رقم 5 رقم 5 20 تا رقم 6 رقم 6 30 تا رقم 1 دوری اکا جون رقم 3 اکای شوخه بس 31 رقم 3 دکا اکای شوخه او شوتا می نایسیم برادر اکای شوخه پفتور برادر می نایسیم رقم های پفتور شیروی نر می نایسی اکای فیروز بیگ پفتور اکای شوخه پفتور اکای نسیم پفتور اکای فیروز بیگ هم پفتور اکای رمضان هم پفتور اکای رمضان رقمی 7 اکای منوچر هم پفتور اکای منوچر هم پفتور همه پفتور تاسم دورو میگه فیروز اکای فیروز بیگ از شیر نر میخونم میفهم یکا سلام علیکم سوستین علیکم با سلام اکای فیروزی اکای فیروزی علیکم با سلام اکای خوش اومدی رفتیم برادر 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای رمضان اکای نسیم سون پارتو اکای نسیم شیری نر اکای نسیم اومد شایسته اومد اکای نسیم شیروی نر میخونم کارترم بکشم رفتیم برادرو اکای شاخ رقم 2 3500 روبل داری اکای فیروز بیک رقم 5 5400 روبل داری اکای نسیم رقم 1 300 روبل داری اکای رمضان رقم 7200 روبل داری اکای منوچه رقم 4600 روبل دیگه داری برادر عزیز کسی میزنه 1800 روبل و شاشرای نه رفتیم رقم 1 رقم 1 20 تا رقم 2 رقم 2 21 تا رقم 3 رقم 3 22 تا رقم 4 رقم 4 10 تا رقم 5 رقم 5 20 تا رقم 6
رقم 6 10 تا. رقم 7 رقم 7 10 تا شروع نه. رقم 3 و شچوا اکای شوخه یا بولگا اکای شوخه. رقم 3 اکای شوخه یا بولگا و شچوا شیر نه 1800 داریم. رقم 3 با 22. اکای شوخه پافتور اکای منچر پافتور. اکای بیگ پافتور. اکای رمضان می نویسیم اکای رمضان هم پافتور. تمام اکای فیروزبک شیر نه دا واتساپ بیمون نویس اکای جان هم اکای نسیمان پافتور. همه پافتور. اکای رمضان شیر نه دا واتساپ بیمون نویس شیر نه دو تا یک روی که نمره کارتا تا پارتو قطعات چکی پسون پارتاگی تسمت اینمی حوزی میره اکای جان. رفتیم برادرو. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شیروی نار یه بار میخونم کارتا رو میکشم. اکای شوخ رقم 2 3 4700 روبل داری. اکای فیروزبک رقم 5 5100 روبل داری. اکای فیروزبک رقم 5 5100 روبل داری. اکای رمضان رقم 7 900 روبل داری. اکای نسیم رقم 1 00 اکای همچه رقم 4600 برادر عزیز کسی میزنه 1800 روبل اوش شو. رفتیم رقم 1 رقم 1 22 تا. رقم 2 رقم 2 22 تا. رقم 3 رقم 3 20 تا. رقم 4 رقم 4 10 تا. رقم 5 رقم 5 20 تا. رقم 6 رقم 6 20 تا. رقم 7 رقم 7 10 تا شروع نه جا وارش دیگه رقم 1 با 22. رقم 2 برادر با 22 وارش دیگه 900 روبل کسی میدره مرحمت برادر عزیز. واره دا کسی میدره مرحمت. 4 6 اکای منچر واره می نویسیم شروع نار واره درمندگی هم می نویسیم. تمام اکای فیروزبک شیر نه دا واتساپ بیمون نویس گفتم تا کو اکا دا واتساپ بیمون نویس شیر نه نمی حوزی سمود میره اینا نویس مونه. اکای منچر 3 واره اکای شوخه 4000 شپارت میگه. 3 اکای شوخه تمام اکا سمود اینمی حوزی میره اکا. اکای فیروزبک شیری نار یا چک تام پارتو یا چک تا قطعی نمره کارتات پارتو اکا. رقم 6 اکای فیروزبک. اکای ریال مادرید رقم 5 7 اکای رمضان. رقم 4 اکی میگره شیروی نار. هفت چور ششه 7 اکای رمضان. 6 اکای 4 اکای برهان. 4 اکای برهان. نه چور نه چور زنی تایپو. 4 6 اکی وای مندر اومد نه 4 6 درمندگان 5 اکای ریال مادرید. و چند اکای 6 ها 1 2 3 4 5 6 اکای برهان شیر نار اکای منوچرمون پافتور درمندبدا شیر نار در رقم 4 6 اکای برهان شیر نار توقات که برادر رو تمام قارتا را میکشیم همش سندور شید. اکای ریال مادرید سون پارتو اکای ریال مادرید 900 روبل پارتو.
شکم پر روی کودم و همون شکر روی کودم و همون Tamam akay Real Madrid şıstır şerine bozu xınıbına şavaka şıstır partı nıtsa. رفتیم برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شروینار یا بور میخونم اکای ریال مادرید شستری شرینار بوزه خنق نکاکا شستری پارتو شرینار کی چوره دارم اکای فیروزبک چور از او بله اکای ریال ناموده اسمش چوره دارم اکای فیروزبک چور از او رو رفت اکا جون یه رقمش درومد یا تمام اکای فیروزبک شرینار زنده باشی اومد اکای ریال کسون ندارم میبینم اکای ریال مادرید شرینار اینو دیده سیم شرینار کارترم بکشویم شرینار اومد اکای ریال مادرید شرینار سمود اومد یه بار میخونم برادر کارترم بکشم یه بار میخونم شرینار کارترم بکشم اکای نسیم رقم 1 0 0 اکای شوخ رقم 2 3 3800 روبل داری اکای منوچه رقم 4 6 0 0 اکای رمضان رقم 7 0 0 اکای ریال مادرید رقم 5 0 0 برادر عزیز کسی میزنه 5400 روبل او شود 5400 روبل شرینار رفتیم رقم 1 آمد اکای ریال مادرید رقم 1 10 تا رقم 1 رقم 2 رقم 2 20 تا رقم 3 رقم 3 20 تا رقم 4 رقم 4 20 تا رقم 5 رقم 5 22 تا رقم 6 رقم 6 10 تا رقم 7 رقم 7 12 تا شرینار رقم 5 اوشو چوا اکای اکای ریال مادرید رقم 5 کدی با 22 5400 روبل داری اکا می نویسیم برادر رو بعد برای کسی لوگوی رقم رو نویسم میتونیم که اکای شوخ چور اکای برهون او اکای شوخ پافتور اکای منوچر شرینار اکای برهون یکم نویسند اکای منوچر چورا گرفت اگر نکا جان رقم 1 5 7 2 3 7 و 5 رمضان اکای منوچر رقم 6 منوچر رقم 6 شوخ 2 3 اکای یک اکای منوچر 1 6 اکای منوچر بوکی در کنم اکای نسیم شرینار دیر کری اکا جون اکای منوچر مون بوک گریف رقم ها 5 کی نویسون دیگه
Акай Реал Мадрид шери нар баъди бара каси лубои рақама гирам метавона акаҷон ту нанависонди акай Рамазон 7-5 гири. Зир нашав акай Реал Мадрид шери нар роз бо меша рақам. Акаҷон ин амҷад якум акай Бурҳон нависондагай рақами 4, акай Манучер якум нависондагай рақами 6, акай Шоха 2-3 гуфтагай, акай Рамазон 7-5 гуфтагай. Акаҷон номи худат нав буромад шери нар. Бародаро барои ҳавай гуфтум тона ки пеш айвара ки шерои нар сраза номутуна баъди бара нависе. Бародари азиз нависе каси якум нависа ҳавайда метиҳем қартара. Акай Рамазон якум нависон шери нар бам 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 4 5 6 7 шерои нар як бор мехонум қартарам мекушум. Акай Шоха рақами 2 2800 рубл дори. Акай Бурҳон бародари азиз як бор гашка менависем шерои нар мехонум. 3800 акай Шоха бе шерои нар айгашкам мехонум. Бародаро айгашкам мехонум. Акай Шоха рақами 2 3200 рубл дори. Акай Бурҳон рақами 4 300 рубл дори. Акай Рамазон рақами 7500. Акай Манучер рақами 6100. Бародари азиз каси мезана 1800 рубле ош шавад. Акай Фирӯзбек шери нар рақам холи шуд менависем то акай Фирӯзбек шери нар. Рафтем бародаро рақами 1 каси мезана 1800 рубле ош шавад. Рақами 1 20 рақами 1 рақами 2 рақами 2 3 валет рақами 3 рақами 3 22 та рақами 4 рақами 4 21 та рақами 5 рақами 5 11 та рақами 6 рақами 6 20 та рақами 7 рақами 7 22 та бародари азиз. шерои нарҷа рақами 2 ба 3 вале дош шавад тиринка бародари азиз ош шавад. акай Шоха булга ош шавад акаҷон рақами 2 ба 3 вале тиринка ош шавад 1800 рубл дори. 4 акай Бурҳон паст акай Манучер паст кара чанд буд рақами акай Манучер 61 акай ки мегири акай Манучер акай Фирӯзбек шери нар рақами 1 6 кадомиша мегири. акай Шоха пафтурам 6 акай Реал Мадрид 6 акай Реал Мадрид. бародаро рақами 1 5 7 ки мегира 1 акай Фирӯзбек 5 7 ки мегира шерои нар 5 7 шерои нар рақами 5 7 ки мегира 5 7 ки уше 5 акай Рамазон акай шери нар 5 7 мегири акай Рамазон бесто акай Фирӯзбек шери нар акай Рамазон мон пас нависа дар худат менависи. акай Рамазон шери нар ҳасти эфирда ака навис пас боши пас навис. акай Рамазон шери нар эфирда ҳасти ака 5 акай Фирӯзбек. бародаро рақами 7 ки мегира шерои нар менависем рақами 7 ки мегира 7 акай Реал Мадрид 6 7 акай Реал Мадрид. ҳамон бародаро қарта стоп шуд мекашем. акай Рамазон шери нар дер карди акаҷон ҳам ка гуфтум та эфирта пеш накарди рақамҳои бародаро гирифтам. шери нар иҷдаҳат мекунед то бародаро ака қартара фас накунанд наметавонед гирифта ака.
برادرها همه کارتا شیروی روی زنی تای تو بارا نشوید تو برادرها پاس دارن رقمو ازش گرفتن نمیتونی اکای رمضان دیر کردی اکا جان اکای رمضان شیری نه دیر کردی رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شیروی نر یه بار میخون پارتو اکای فیروزبک شیری نه پارتو اکای فیروزبک شیری نه اکای فیروزبک سون نداره پارتو میگه چیه اکای فیروزبک بچه های اوچا در دست ما سوم داری برادری عزیز پولی توی جون نمیشه فیروزبک 1100 روبل داری 500 روبل دیگه بچه های اوچا همیجه فیروزبک بوز کاری بود کشید فیروزبک اکای فیروزبک شیرین دستمو سوم داری اکا جون یا بار میخونم اکای شاخ رقم 2 3 4400 روبل داری اکای برهان رقم 400 اکای ریال مادرید رقم 7 6 4800 روبل داری اکای فیروزبک رقم 1 5 500 روبل داری اکا جون کسی میزنه برادر عزیز کسی میزنه برادر 1800 اوشوا رفتیم رقم 1 رقم 1 20 بله اکای رمضان شیرینار رقم 2 رقم 2 11 تا رقم 3 رقم 3 10 تا رقم 4 رقم 4 21 تا رقم 5 رقم 5 21 تا رقم 6 رقم 6 11 تا رقم 7 رقم 7 10 تا شیروی نه رقم 4 با 21 بله 4 و 5 باره اکای رمضان شیرینار برادر عزیز گفتم تا اکای رمضان شیرینار افیار پیش که رقم دا پافتور میداره اکا جان ننویسوندی دا اکای بایمون دادی 4 و 5 رقم شاخ رقم 2 3 6 اکای ریال مادرید 2 3 اکای شوخه 4 6 4 5 خود باره داره ریال رقم 6 اکای رمضان نویس اکای رقم تا نویس اکای رمضان 1 هفته کی میگیره شیروی نر رقم 1 هفته 900 روبلی برای شیروی نر میدروی یک اکای نسیم بارا برادر رقم هفته کی میگیره اکای رمضان شیری نه رقم هفته میگیری اکا برای 900 روبلی شیروی نه هفت اکای 6 7 اکای ریال مادرید بارا 6 و 7 تمام برادر قاطع باز ستاپ شیروی نه قاطع را میکشه اکای نسیم رقم 1 بله کیسون پاپه رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شیروی نر یه بار میخونم کارتا را میکشم اکای برهان رقم 400 اکای فیروزبک رقم 5 500 روبل داری اکای شوخ رقم 2 3 2600 روبل داری اکای ریال مادرید رقم 6 7
3000 روبله داری. اکای نسیم رقم 100 برادر عزیز. کسی میزنه برادرم 5400 روبله اوشا. 5400 روبله. رفتیم رقم 1. رقم 1 11 تا. رقم 2 22 تا. رقم 3 20 تا. رقم 4 12 تا. رقم 5 10 تا. رقم 6 10 تا. رقم 7 20 تا. شروع رقم 2 شچوا اکای شوخ رقم 2 با 22 5400 روبل داری اکا جون. می نسیم شروع بعد باره کاتس کدام روبل رقم نویسم می شود 4 اکای نسیم 7 نمیشه برادر پافتور نمیشه رقماتون نویسی اکای نسیم 4 اکای شوخ پافتور اکای فیروزبگ رقم 1 و 5 4 2 3 1 و 5 6 اکای فیروزبگ رقم 1 و 5 1 و 5 اکای برهان رقم 7 اکای دلاور شیرنا رقم 4 دو زاینی اکا جان رقم ها پافتور شد 3 اکای برو نه 3 نه 3 اکای شوخ 2 3 پافتور 6 اکای ریال مادرید برادر رفتیم خاطر هم میکشیم. رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 چرا اینا یه بار میخونم کارترم میکشم. چرا اینا رفتیم اکای شاخ رقم 2 3 7400 روبل داری. اکای نسیم رقم 4 300 روبل داری. اکای فیروزبگ رقم 1 و 5 9 اکای برهان رقم 7 300 روبل داری. اکای ریال مادرید رقم 6 2700 روبل دیگه داری اکا. کسی میزنه برادر 1800 روبل اوشا و رفتیم رقم 1 رقم 1 20 تا. رقم 2 11 تا. رقم 3 20 تا. رقم 4 22 تا. رقم 5 21 تا. رقم 6 10 تا. رقم 7 22 تا. شیرینر با بارش دیگر رقم 7 با 22. رقم 4 برادر با 22 بارش دیگر کسی میدونه 900 روبل مار همه شیرینر برادر کسایی که در بودن شیرینر رقماتون نویسه برادر عزیز اگر پاس نویسه اگر کسی نمیدونه پاس نویسه یکمون گیره 2 3 اکای شوخ 6 باره اکای ریال مادرید 4 و 7 نویسون دیگه 4 و 7 باره داخل 5 اکای فیروزبگ 5 1 اکای فیروزبگ شیران 1800 پارت و اکا چون اکسیم ندارم
4 7 8 9 10 4 اکای نسیم هفت اکای برهان هفته شدم 2 4 تمام برادرو اکای فیروزبک سوم پرتو اکا جان 1800 رفتیم برادر عزیز قطرم میکشیم رفتیم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شروع نر اکای فیروزبک شیر سوم پرتو اکا اومد شروع نر یا بور میخورم قطرم میکشم اکای شاخ رقم 2 3 5600 روبل داری اکای برهان رقم 300 روبل داری اکای ریال ماتیز رقم 6800 روبل داری اکای نسیم رقم 4 300 روبل داری اکای فیروزبک رقم 5 00 برادر عزیز کسی میزنه 5400 روبل اوش شو 5400 روبل رفتیم رقم 1 رقم 1 3 تا توز رقم 1 3 توز برادر دویم بایاش هم میکشم شیروی نه رقم 2 3 تا رقم 2 رقم 3 رقم 3 10 تا رقم 4 رقم 4 20 تا رقم 5 12 تا رقم 5 رقم 6 رقم 6 31 تا رقم 7 رقم 7 20 تا شیروی نه رقم 3 و شچوا اکای کیا رقم 1 1 اکای فیروزبک رقم 1 اوش چاو شینات 5400 روبل داری 3 با 3 توز یک قرطه نوی مدت پدرکه اکا جون می نویسیم پافتور 7 اکای 4 اکای نسیم 4 اکای نسیم نویسی خب من اینجا میگم 4 اکای نسیم 7 اکای برهان اکای فیروزبک پافتور نمیشه شدت رقم تا نویس 6 اکای ریال مادرید برهان 7 6 1 5 اکای 2 3 اکای وای 1 5 شوخه 2 3 1 5 اکای فیروزبک 1 5 هر دشا میگیری اکا نویس شیری نه فیروزبک چند بود کی؟ همون پافتور رسونه رفتیم برادرو شوخه با کلی اکای یعنی زدگه نیوز نکنه یادش نیوز نکنه رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 چرا نر یا بور میخونم چرا نه رفتیم اکای نسیم رقم 400 اکای برهان رقم 700 اکای ریال مادرید رقم 6500 روبل داری اکای شاخ رقم 2 3 5000 روبل داری اکای فیروزبک رقم اکای فیروز
رقم 1,5,400 روبل داری اکا یا رقم اینه مدت پدر که رفتیم برادر کسی میزنه 1800 روبل او شوه رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 20 رقم 4 رقم 4 20 رقم 5 رقم 5 21 تا رقم 6 رقم 6 10 تا رقم 7 رقم 7 3 کرول برادر عزیز رقم 7 فکر 3 تا توز برادر رقم 7 فکر اکای برهان اوش چا شیر نه رقم 7 بس 3 تا توز 1800 داری یا رقم داینه مون دست پدر که می نویسیم برادر رو اکای ریال مادرید پفتور دو سه اکای شوخه پفتور اکای نسیم اکای برهان پفتور اکای پیروزبک پفتور اکای نسیم شیرین از سون پارتو اکا جون برهان هم پول شنه رفتیم برادر 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شروع نار یا برمه خونم کارترم میکشم شروع نار اکای نسیم سون پارتو اکای نسیم اکای نسیم شیری نار اکای نسیم شایسته دونم چرا نار میخونم خاطرم میکشم اکای ریال مادرید رقم 6200 روبل داری اکای شوخ رقم 2 3 4400 روبل داری اکای نسیم رقم 4 300 روبل داری اکای برهان رقم 7800 روبل داری اکای فیروزبک رقم 1,4500 داری برادر عزیز کسی میزنه 1800 روبل و شو رفتیم رقم 1 رقم 1 10 تا رقم 2 رقم 2 20 تا رقم 3 رقم 3 22 تا رقم 4 رقم 4 22 تا رقم 5 رقم 5 20 تا رقم 6 رقم 6 12 تا رقم 7 رقم 7 20 تا شروع نار وارش اگر رقم 2 با 22 رقم 4 برادر با 22 900 روبل کسی میداره برادر مرحمت 900 روبل 3 و 4 6 برای اکای ریال مادرید 3 و 4 6 ریال مادرید 2 اکای شوخه 7 اکای فیروزبک نویس رقم 1 5 داکا وارا میداره اکای فیروزبک شوخه دادی اندرون مینوس نشسته رقم 1 5 اکای فیروزبک رقم 1 5 دمیدره اکا وارا 900 روبلی اکای فیروزبک یک اکای فیروزبک رقم دنمیدره اکا اکای فیروزبک شیری نار یک اکای نسیم
900 روبلی برادر واره رقم 5 کی میدونه 1.5 اکای نسیم شیرنا یا مینو توقات کاکا جان اکای فیروزبک 70 اومد اکای فیروزبک اکای نسیم شیرنا اکای نسیم شیرنا یا مینو توقات کاکا جان رقمش اکای فیروز 70 اومد کارتر میکشیم بعدی واره کس لبوی رقم گیرم میتونه شیرو اینا رفتیم برادرو تمام اکای فیروزبک تمام 1.5 اخته اکا سب کار نمی‌کنه. سب کار نمی‌کنه. تمام اکای نسیم چشمه مختم شد درست می‌دونم آقا. رفتیم برادرو کارترم میکشیم یه بار میخونم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شروع نر میخونم کارترم میکشم اکای شاخ رقم 3 و 2 3500 روبل داری اکای نسیم رقم 4 300 روبل داری اکای ریال مادرید رقم 6 300 داری اکای برهان رقم 7 900 روبل داری اکای فیروزبک رقم 1 2700 روبل داری برادر عزیز کسی میزنه شروع نر 5400 روبله او شود 5400 روبله رفتیم برادر رقم 1 رقم 1 10 تا رقم 2 رقم 2 20 تا رقم 3 رقم 3 22 تا رقم 4 رقم 4 10 تا رقم 5 رقم 5 21 تا رقم 6 رقم 6 10 تا رقم 7 رقم 7 21 تا شروع اینا رقم 3 برادر او شوتا با 22 5400 روبل داری اکای شخه 4 اکای نسیم برادر رو بعدی برای کسی لبوی رقم گیرم میتونه چهار اکای نسیم یک سه اکای پتیرال سه هوا هفت اکای برهان پتیرات نیست پنج دو اکای فیروزبک اکای ریال مادرید رقم 6 فیروزبک رقم 52 2 ریال مادرید رقم 6 ریال رقم 6 با نام اسلام خطی اکای پتیرال شیرینار اکای پتیات شیرینار رقمی اکای اسلام هو تمام اکا جان اومد اکای پتیرال 600 اومد
تمام برادرو خاطرم میکشیم. اکای شوخ چند سون دارم نوشتم. آمد اکای ارسن شیر سوم دومد اکای جان همی وای کشید 8900 رقم خودش داخل می نویسید جان 8900 8900 اکای شوخ شیر 8900 روبل داری اکای جان می نویسید برادرو 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شیرای نر یا بور میخونم کارترم میکشم. اکای نسیم رقم 400 اکای پاتریات رقم 1300 اکای فیروز رقم 52 2100 روبل داری. اکای ریال مادرید رقم 600 اکای برهان رقم 600 روبل داری برادر. کسی میزنه چانسم داره اکای شوخه 8900 700 شپارت تمام اکای شوخ بعد همین دست شیر نه سوم تا میپرتم برادر عزیز. کسی میزنه 1800 روبل و شو رفتیم رقم 1 نه اکای ارسن شیر نه رقم 6 دیگه کسی تاکا اکا جان رقم 6 زاینی تاکا رقم 1 11 تا رقم 2 رقم 2 20 تا رقم 2 پارتو اکای شوخ دا واسه مو دو تا یک روی که نمرو تا روی که شیر نه رقم 3 رقم 3 10 تا رقم 4 رقم 4 10 20 تا رقم 10 تا رقم 4 رقم 5 رقم 5 21 تا رقم 6 رقم 6 12 تا 11 تا رقم 5 اوشواتا با 21 اکای اکای فیروز اوشو چوشینا رقم 5 با 21 1800 روبل داری. می نویسیم برادر رقم های پفتوره. اکای ریال مادرید 6 پاس اکای ارسن رقم 6 هم میگیری اکای جون اکای ریال مون پاس کار اکای فیروز بک چند بود شیف 52 می نویسیم برادرم اکای فیروز بک پفتور اکای نسیم رقم 6 برادرها 1 2 3 اکی 1 3 4 اکی میگیره برادرها اکای شوخ نویس اکا برهان 7 فیروز بک پفتور نسیم رقم 6 برادرها رقم 1 3 4 اکی میگیره شیروی نر می نویسیم اکای ارسن نویس اکا 3 بگی 3 و 6 هم میگیری اکای نسیم نویس اکای شوخه یک چکی واتساپ هم روی ای وایتا زبیربانک هم روی که اکای ارسن رقم 1 موندگه نویسوندو تمام اکای شوخه شیرنا نمی حوزی میره چک تام پارتو اکا جون اکای ارسن رقم 1 موندگه میگیری اکا 1 و 4 موندگه اکای ارسن کدومش هم میگیری اکای ارسن رقم 1 و 4 کدومش هم میگیری اکا نویس اکای شوخه شیرنا چکی که دامو سوم پارتو اکا جون همون چک پارتو یادش پارتو 1 اکای ارسن برادر رقم 4 کی میگیره برادر رقم 4 موندگه کی میگیره شیرای نر می نویسیم رقم 4 خولیه های اکای ارسن اومد 600 دورو 600 اومد اکای نسیم جون هم اومد 600
برادرها رقم 4 کی میگیره؟ اکای احمد خوش آمدی اکا. رقم 4 موندگی اکای احمد. رقم 4 اکای احمد. اکای احمد سون پارتو اکا. رفتیم برادر. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. کلی اکای نسیم اون میبه اومد. ببینیم شانسون دارم. شو خواهر میبینیم شانسون چه پرتون میگه 5400 جمعی 3500 احمد یک 900 اومد. شانسم چه پارت افتاده اینجا 5100. و مدام اکای شوخ همیسو میخته پرسیم اکا. اکای احمد 900 اومد. 7100 چه پرتون میگه 500. 7 اینجا نیستون دو 5100. کی از ما 7100 چه پرتون میگه 2800 نه واتساپ نیستون 5100 پارت میگه 5100 پارت. اکای شوخ 5100 روبل پارتم یا 7100 روبل. اکای شوخ در واتساپ 500 گفتی اکا. رفت اگمان از سمود رفت اکای شوخ از سمود رفت اکا. تمام اکای از سمود رفت. برادر عزیز یا بار میخورم خرطوم شیروی نه. شیروی نه یا بار میخورم خرطرم میکشون. اکای برهان رقم 7300 روبل. اکای فیروز رقم 52 3300 روبل داری. اکای نسیم رقم 3600. اکای ارسن رقم 1300 روبل داری. اکای احمد رقم 4300 روبل داری. برادر عزیز کسی میزنه 1800 روبل او شاشروی نه. رفتیم رقم 1 رقم 1 10 تا. رقم 2 رقم 2 20 تا. رقم 3 رقم 3 10 تا. رقم 4 رقم 4 11 تا. رقم 5 رقم 5 21 تا. رقم 6 رقم 6 21 تا. رقم 7 رقم 7 21 تا. شروع نرجع وارش دیگه رقم 5 با 21. رقم 6 با 21.
رقمی 7 برادرها با 21 900 روبلی کسی میداره برادرها مرحمت. 5 6 7 اکای همه 600 داری اکا جان 600 داری شیری نه چو بخطو منویسه اکای همه یه رقم داشتم. و یه رقم 600 داری اکای احمد شیری نر برادر رقم 1 2 3 4 دا کی میدره 900 روبلی باره شیروی نر شیروی نر می نویسیم 900 روبلی باره کی میدره برادر رو می نویسیم یک اکای ارسل باره اکای ارسل پل دوره اکای ارسل شیری نر پارتو 600 دو اکای فیروز 4 اکای وای فیروز بک رقمی 2 4 اکای احمد تموم رقم 3 موند اکای شاخ رقم 3 میگیری اکا 3 باره 4 اکای احمد 3 اکای شاخ رقم 3 رفتیم برادر خاطر هم بشوریم شیروی نر احمد 600 اومد احمد 300 دلار همه خیلی 600 باشه 300 ارزی شاخه اکای ارسین شیر نه 6 سیگر شیری نه اکای ارسین اکای ارسین شیر نه روز نه اومده اکا جون کنی بیا بودگاه رفتیم برادر عزیز 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شیروی نر یا بور میخونیم اکای ارسین شیری نر سمود نامده اکا جون اکای ارسین شیر نر چک تا واساب دا پارتو اکا جون سمود اوزی نامده شیری نر چک تا واساب پارتو اکا جون اکای ارسین فهمیدم گذروندی اکا جون سمود نامده خاکا هم چک تا واساب دا پارتو اکا جون ایرو چک کارتا رو وای میکنی
Akay Arsen binokhi. Akay Arsen Şerinar akajon mana amjadum Şerinar. Akhiron dafa akay Ahmad mon Şerinar 600 rubl partaga tamom akajon. بعد перевод کردن اکای شوخ همون 7100 روبل перевод کردم شد بعد یاوای اکای اهم میکنیم شاکا جون چک که همین اف سون گذارند اکا جون هوا دا واسط ما پارتو شیرنا توری میشه تمام اکای شوخ واره اکا جون هوز یامی اکای ارسین مشتر مشمل بیا کارترم بکشیم ممکن اینترنت یکای ارسین محسوس باشد سوم دیرتر بیا کنیا میبینید ریز بیربانگ شیرینار اکای ارسن شیرینار پاسلید دفعه اکای احمد بیگ اومده شیرینار 600 روبل تموم اکای شوخه اکای ارسن شیرینار رقم تا اکای شوخه دا تیمکه رقم اکای ارسن دا اکای شوخه نویسه رقم ارسن دا اکای شوخه نویسه اکای شوخه قارتر ایسره کشم اکا جونیو همه خیلی اکای شوخه نویس اکای شوخه شیرینار او این ارسن خاطر شوخه نویس اکای شوخه نویس اکا قارتر ایسره کشم بیو همین رقموه هوی کنم رقم چند بود؟ رقم ارسن یا اکای ارسن شیرینار اکا جون نامده چک تا خوشرو بین اکا جون یکی اون کسی کده پارتگی شیرینار چک تا دا واسط بیمو پارتو اکا جون میبینیم چک ناوش اکا جون رقم یک اخته اکا ارسل 600 روبل اومد البته 20 چانه Tego murga peşayı bozgar. Ha? یواش هست Navşam onu çekşay tamam. زیادی کنیم مدینه مود ناو ساعت Biyaç. ساعت چانم دیگه Babreme Moskovski. Şoğlama göre baycan tutmayı ister. بس ما والله كذا زمان رقم یکای اکای شوخه رقم یکای اکا جون بگیری رقم یکای رقم یکای اکای شوخه Aka Arsel. Aka John sumu da madagi siyah boş 600 ruble madagi tamam şerinar bozi kadagi. Sumu da madagi ne istay? تمام اکای شوخه قارتر ایسر کشم اکا جونیو همینه هوی کنم شیرینار نویس 700 ruble da madagi ne istay? Davara da madagi ne isti? اکای Çek da WhatsApp. تمام اکا جون همین میکشم یا بر میخونم یادم بیست باش 800 روبل پارتیده است Çek da WhatsApp parto. Aka şox da bitir ravat like sumu şomad metim şabran. نه ایلش کن چی میشه؟ نه ایلش اکای شوخه شیرینار توجگی کرده نویس اکا جون میگیری قارتر کشم Sarıştıra sen ilaç kın. تمام برادرها یا بر میخونم قارترم میکشم Çok sındırı. برادرها میخونم اکای فیروزبگ رقم 52 2400 روبل داری اکای نسیم رقم 600 اکای برهان رقم 7 300 روبل داری اکای احمد رقم 4 300 روبل داری اکای شوخه رقم 3100 برادر عزیز کسی میزنه
کسی میزنه برادرو؟ الو کسی میزنه برادر 4500 روبله اوش شود 4500 روبله سه رقم واره کرده که دکه جونو کسی میزنه 4500 روبله اوش شود رفتیم رقم یک رقم یک 11 تا رقم دو رقم دو 10 تا رقم سه رقم سه 21 تا رقم چهار رقم 4 20 تا رقم 5 رقم 5 22 تا رقم 6 رقم 6 21 تا رقم 7 رقم 7 21 تا شرای نر اینجا برادر رقم 5 برادر با 22 آش چوا اکای داری اکای حسین داری اکای فیروز آش چوا رقم 5 با 22 4500 روبل داری برادرم رقم ها منزیم بعد واره کسی نویسم میتیم رقم خوله برادر عزیز اکای نسیم 2 اکای احمد رقم 4 هفتار اکای فیروز بیک 2 4 اکای فیروز بیک رقم چند بود؟ اکای فیروز بیک اکای فیروز بیک شیری نه 5 دو دیگه اکای نه مونگری شیری نه بعدی باره کسی لبوی رقم ها نویسم میتونه گرفته رقم 1 3 6 7 موندگه 5 1 3 5 6 7 اکای برهون رقم 7 اکای فیروز بیک رقم 1 3 5 6 موندگه اکا مینه کدامشا میگیری اکا 1 3 5 6 5 3 اکای فیروز بیک برادر رقم 1 6 کی میگیره 1 6 دویم احمد رقم 4 برادر رقم 1 6 کی میگیره 7 اکای برهون یک اکای ارسین تمام اکای فیروز بیک چه نه در واتساپ مو نویس اکا اخته اکای ارسین شیر نر اخته رقم 1 رقم 6 کی میگیره شیرای نر می نویسیم رقم 6 موندگی های اکای نسیم سون پارتو اکا برادر رقم 6 موندگه رقم 6 کی میگیره نسیم اومد 600 میگیره اکای فیروز بیک شیری نر بنامی بختیار خطی اکا بنامی بختیار اکای فیروز بیک تمام اکا سوم دوزی میرم در رقم گریف اخی نول دوش کخسی سیستم
Акай Раҳимов хуш омадӣ ака. Рақам 6 акай Раҳимов. Акай ва чанд син дора? Фирӯзбек. 600. Я рақам гирифт ака. Дута? 600 дора? Бача ду рақам гирифт. Фирӯз. Панҷу сера гирифтагӣ буд. Панҷ ду. Фирӯз 5-3. 5-2. Даҷи дурун Насим гирифтагӣ. Якҷо. Даида. Вара мудохил. 5-3 акай баё. Фирӯз. Фирӯз. Панҷу сера. Акай Раҳимов шеринар як қарта 300 рублай бигириш 1800 рублай акаҷон. Як қарта 300 рублай бигириш 1800 рублай. Акай Фирӯзбек рақами 5-3 акаҷон 6300 рубл дори 6000 партон беги. 5700 рублай меша ака. 400 минус 60. 400. Алё. Акай Фирӯзбек хити ака. 5-3 хити ака. 600 минус Шерина 6300 рубл дори ду рақам дад омади 5700 рубл мешава. Шерина мепартам. 6300 беғази рақамош дора. 6300 беғази рақамош ҳама ҳисоб карда. Абяза рақамош 600 хубай намеде. Тамом ака туғура 6000 дига мепартам така. Тамом. Вай. Бародарои азиз, тамом акай Раҳимов шеринар я рақам 300 рублай бигир. Бародари азиз, я рақамш 300 рублай бигириш 1800 рублай шеринар менависем. Сумта парто акай Раҳимов. Акай Раҳимов шеринар рақами 6 мегинависохта. Акай Фирӯзбек шеринайна 6000 рублет рафт акаҷон. 5 акай Фирӯзбек медони. Рафт ака. Акай Фирӯзбек рафт сум ака навис. 300 дора. Тамом омада бошака, тамом омада ака. Тамом ака омада боша ништака. Акай навистум. Акай Раҳимов рақами 6 ра мегири ака сумта парт охтия иҷдат гарашинем шерина. Тамом акаҷон 6 дигир шеринар. Тамом акай Аҳмад шеринар нема акай вай мунасимуш мебия қартара мекашим.
رفتیم برادر. 1 2 3 4 5 6 7. 1 2 3 4 5 6 7. 2 3 4 5 6 7. Akay Rahimov şer na şır şer na. Gavzan akay nasip navi sakat. Çi megi? Akay Rahimov şerinar. برادر رقم 6 کی میگیره؟ رقم 6 کی میگیره؟ شیروی نر نویسه. شیروی نر دا 6 کارتا را میکشم ویگیرش 1,500 روبله. شیروی نر دا 6 کارتا میکشم. شیروی نر کارتا را ویگیرش 1800 1500 روبله. Akay Arsen şeri nadinamo akay Rahimov şeri nadsum şaname partora. Duruğa izdivat samekna şeri na. Menevsam mega şaşamada git şaname partır black. İxename şaku. Raftem barodaro. 1 2 3 4 5 7. 1 2 3 4 5 7. 1 2 3 4 5 7. 1 2 3 تا شروع نار. اینجا میستا یا برمه خونم. کارترم میکشم. اکای نسیم رقم 2 300 روبل داری. اکای احمد رقم 4 00. اکای فیروزبگ رقم 5 3 300 روبل داری. اکای برهان رقم 7 00. اکای ارسن رقم 1 00. اکای رحیمو نسا شیرینر کسی میزنه 1500 روبل اوش شوا. رفتیم رقم 1. رقم 1 30 تا. رقم 2. رقم 2 22 تا. رقم 3. رقم 3 11 تا. رقم 4. رقم 4 12 تا. رقم 5. رقم 5 20 تا. رقم 7. رقم 7 11 تا. شرنا رقم 1 گوش چوا اکای ارسن مناکای ارسن اوش چوا رقم 1 بسی 1500 روبل داری. می نویسیم برادر رقمای پافتورا. 35 اکای فیروزبگ. 35 اکای فیروزبگ. برادران می نویسیم رقمای پافتورا می نویسیم. اکای ارسن رقم 1. شیروی نر می نویسیم رقم 2 4 6 7 خوله. اکای برهان می نویسیم اکا. اکای فیروز 300 دیگه پارتو اکا. که 2 4 6 7 که برهان احمد نسیم. اکای احمد اکای برهان اکای نسیم می نویسیم اکو. اکای برهان 300 اون پافتور اکای نسیم. برهان ننویسنده. اکای نسیم پافتور. اکای برهان رقم 4. اکای نسیم رقم چند بود؟ 7 بود. برهان رقم 7. برهان رقم 7 دیگه. رقم 7 که اوخی؟ برهان بود. او 7 رقم 4 اکای نه 4 اکای برهان. 4 اکی بود.
رقم 4 ای برادر رقم 2 و 6 کی میگیره برادر عزیز اکای احمد هستی فرد شیرینا برادر رقم 6 کی میگیره رقم 6 اکای احمد شیرینا رقم 6 مونده اکا جون رقم 6 تا میگیری رقم دیگه کی گیری چی ها نسیم برادر رقم اکای نسیم پافتاری اکا رقم 6 میگیری اکای احمد شیرینا ها برادر رقم 6 میگیری اکای احمد نویس نه تموم تیه جا من نویسم اکای برهان 300 اومد اکای فیروز اومد برادر رقم 6 و 7 کی میگیره 6 و 7 اکای احمد 7 میگیری اکا 6 و 7 کدومش میگیری اکا نویس شیرای نه رقم 6 و 7 کی میگیره می نویسیم برادر رقم 6 و 7 موندگی های شیرای نه رقم 6 و 7 کی میگیره می نویسیم برادر عزیز رقم 6 و 7 کی میگیره 7 اکای برهان 4 7 اکای برهان شیرای نه رقم 6 که نمیگیره در 6 رقم قرطه را کشون 6 اکای منوچیر اکای برهان چه فکر اکای برهان اومده نه اکای برهان 300 دیگه پارتو اکای منوچیر ختم پارتو اکا پول اکای برهان قطعی اکای منوچیر سموتون پارتو یکو اکای برهان 300 داری شیر نه 7 4 هر تشا میگیری اکا اکای منوچیر 600 تمام و اکای برهان چند داشت 300 داشت اکای برهان 4 7 گرفتی وقت 300 داشت اکای جان 300 دیگه پارتو ندارم اکای برهان داری 300 داری اکای یه رقم بوده میرسه شیرن یه رقم دیگه بو پارتو اکای من چه رو ما 600 بکنم
تمام اکای برون 7 پاس برادر در 6 کارتا را میکشم خوشمندی 7 باشه نویسه نباشه برادر در 6 کارتا میکشم اکای منچه رقم 7 هم میگیری اکای منچه شیر نر نویس شیروی نر رقم 7 خوله شیروی نر اگر کدام میگیره پیشکی نویسه شیروی نر نیستش که در 6 رقم میکشم 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 4 5 6 1 2 3 تا برادر عزیز اینجا میسته کارتا را کشیدم یک بار میخونم پوی میکنم اکای فیروزبک رقم 3500 اکای ارسن رقم 1200 روبل داری اکای برهان رقم 400 اکای نسیم رقم 200 اکای منوچه رقم 6300 روبل داری اکا کسی میزنه برادر 1500 روبل اوش شوا رفتیم رقم 1 رقم 1 11 تا رقم 2 رقم 2 11 تا رقم 3 رقم 3 10 تا رقم 4 رقم 4 10 تا رقم 5 رقم 5 23 تا رقم 6 رقم 6 11 تا برادر رقم 5 او شاته با 23500 روبل داری اکایی رقم 5 اکی شیف فیروز اکای فیروز 5 3 او شچه و شیر نه رقم 5 با 23500 روبل داری 5 3 پفتور اکای فیروز پفتور اکای نسیم یک اکای انسیره هفت اکای منچه 1 5 3 7 پفتور برهان چی؟ اکای برهان نویس اکای برهان اکای نسیم رقم 2 بود دو اکای برهان شیر نر نویس رقم 4 6 کدامشه میگیری اکای برهان منوچهر چی؟ منچر 7 اکای برهان نویس اکای رقم پفتور باشه پفتور نویس شیر نر اکای نسیم 300 بود ارسن اکای ارسن سوم پارتو اکا تیو ارسن رقم یک دوره رقم 1 اکای ارسن دوری سوم اکا 4 اکای برهان برادر رقم 6 کی میگیره رقم 6 شیروی نر برادر رقم 6 اش که نمیگیره در 6 نفر میکشم برهان پارت اکای برهان پارتو برادر عزیز 300 دیگه پارتو اکای برهان اکای ارسن 3 اکای وای اکای کی میگیره رقم 6 شیروی نه اکای برهان 600 اومد شیروی نه رقم 6 پوستوی در 6 رقم میکشم پارتو رقم 6 اکای دلمرود اکای وایده نویسید رقم رحیمو اکای رحیمو به نام دلمرود شیر نر بله برادران رفتیم کارتا را میکشیم کی میره؟
خانم رقم 6 اکای رحیمو 00 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شیروی نر یک بار میخونم کارتا را میکشیم. اکای فیروز رقم 35 900 روبل داری. اکای ارسین رقم 1 900 روبل داری. اکای نسیم رقم 2 00 اکای منوچهر رقم 7 00 اکای برهان رقم 4 300 روبل داری. اکای رحیمو رقم 6 00 برادر عزیز کسی میزنه 1800 روبل اوش شوا. رفتیم رقم 1 رقم 1 11 رقم 2 رقم 2 20 رقم 3 رقم 3 10 تا رقم 4 رقم 4 22 تا رقم 5 رقم 5 20 تا رقم 6 رقم 6 20 تا رقم 7 رقم 7 22 تا شیرین رقم 7 با 22 رقم 4 برادر با 22 900 روبل کسی میدره مرحبا 5 3 اکای برادر وارش دیگه واره دا میدره اکای فیروز بیک چیل نه 7 4 5 3 اکای فیروز بیک واره می نیسیم برادر وار پاس تموم برادر واره دا کی میدره شیروی نر پاس 900 روبل اکای رحیمو 900 روبلی شیری نر دو واره اکای نسیم دو اکای نسیم برادر عزیز رقم 1 3 5 6 تا کی میدره 900 روبلی واره شیروی نر 5400 روبلی ویگرش میشه شیروی نر 7 رقم پرشه 5400 روبلی یک واره اکای ارسین برادر رقم 3 5 6 تا کی میدره 3 اکای فیروز برادر رقم 5 6 تا کی میدره 5 6 برادر عزیز شش اکای منوچهر او سندورا اکای منوچهر سون پارتو اکای منوچهر اکای دلمراد آمد اکای رحیمو او رقم 1 رحیمو آمد اکا نه ارسه رقم 1 اکای رحیمو رقم 5 میگیری اکا رقم 5 اکای رحیمو اکای رحیمو رقم 5 اکای رحیمو شنر تول که رقم 5 موندگه اکای رحیمو اکای منچه 00 اکای رحیمو شنر رقم 5 میگیری اکای اونه شیری نه اکای نسیم پول پارتو اکا اکای نسیم آمد رحیمو 5 میگیری اکای رحیمو 900 اومدگه که رقم 5 میگیری اکای رحیمو شیر نه 5 میگیری و نه اکای شوخ مونده تیم وارده او 5 اکای رحیمو 00 هفت رقم پرشی بکش تمام برادرو هفت رقم شی همه سندوره رفتیم برادرو تمام اکای رحیمو 5 هفته اکا جان نولی
تمام اکا جون رفتیم. رفتیم برادر عزیز. 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 شروع نر یا برمه خانم ها اکای ریم و وقته رقم 5 یا برمه خانم گوش میکنیم. اکای ممچه رقم 6 7 0 0 اکای برهان رقم 4 300 روبل داری. اکای نسیم رقم 2 0 0 اکای ارسن رقم 1 0 0 اکای فیروزبک رقم 3 0 0 اکای رحیم رقم 5 0 0 برادر عزیز کسی میزنه 5400 روبله او شود. رفتیم برادر رقم 1 رقم 1 10 تا رقم 2 رقم 2 21 تا رقم 3 رقم 3 20 تا رقم 4 رقم 4 20 تا رقم 5 رقم 5 20 رقم 6 رقم 6 21 تا رقم 7 رقم 7 12 تا شروع نر با وارش رگل. رقم 2 5 با 21 رقم 6 برادران با 21 کسی میداره برادران مرحمت 2900 روبلی کسی میداره مرحمت شروع نر 2900 روبلی کی میداره برادران 2900 روبلی شروع نر اکای شاخه اکای چی همینو می نویسیم برادران وارد کی میداره شروع نر 2900 روبلی شروع نر می نویسیم. اکای فیروز اکای برهان می نویسیم اکو وارد کی میداره. اکای من چهرش که نبرده برادر عزیز با وارش 2900 روبلی شینر برشی. شروع نر وارد کی میداره 2900 روبلی شروع نر. اکای منچر چند بود؟ منچر وارد کردی؟ بله اکای منچر واردی اکا جون شروع نر می نویسیم برادر عزیز رقم های خولی را می نویسیم شروع نر. تمام اکا جان میکشم یه منوت دیگه میسم شیر نر میکشم کارترم. برادر عزیز میکشم در 3 رقم کارترم میکشم 2 5 6 2 5 6 تا برادر هایش که نمیدره وارد 2900 روبلی شروع نه.
رفتیم برادر عزیز. 2 5 6 2 5 6 2 5 6 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 تا شیر نر. اینجا میستم میخونم خاطرم میکشم. اکای نسیم رقم 2 0 0 اکای رحیم و رقم 5 0 0 اکای منوچه رقم 6 0 0 برادر عزیز. وارد 2900 روبله شیروی نر. کسی میزنه پول همون پول 5400 روبله اوش شود. کسی میزنه 5400 روبله اوش شود. رفتیم برادر رقم 2. رقم 2 11 تا. رقم 5. رقم 5 22 تا. رقم 6. رقم 6 20 تا. شیروی نر رقم 5 اوشو چوا اکای اکای رحیمو رقم 5 با 22 5400 روبله دوری. اکای شاخ شیر نر دیر کردی اکا جون باره گذاشت. 2 اکای نسیم. بعدی باره برادرو کسی لبوی رقم نویسم میتونه. شیروی نر 2 4 اکای 2 اکای نسیم 4 اکای برهان. می نویسیم برادرو بعدی باره همه رقمو را نویسیم میتونه. شیروی نر یک اکای دلشو. می نویسیم شیروی نر رقم 5 6 7 خوله 5 6 7 3 5 6 7 3 5 6 7 اکای دلشو 300 روبل پارتو اکا جون. اکای نسیم سختان پارتو اکا. اکای نسیم 600 شیروی نر می نویسیم رقم 3 5 6 7 خوله 3 5 6 7 تمام اکای دلشو شینا 300 روبل اکا جون. برادر عزیز رقم 3 5 6 7 کی میدونه 3 5 6 7 برادرم می نویسیم رقم 3 5 6 7 خوله شیروی نر. می نویسیم بازی را سر میکنیم. اکای دلشو 600 برادرم می نویسیم رقم 3 5 6 7 اکای دلشو 600
آمد اکای دلشاد شیرینر آمد سمود برادر رقم 3 5 6 7 کی میدونه 3 5 6 7 رحمانو کدوم رقم اکای رحمانو شیرینر نویس لوبوی رقم شا نویس اکا 3 5 6 7 موندگه کدام شا میگیری اکا گیر سه اکای دلشاد اکای رحمانو شیرینر رقم 5 6 موندگه 5 6 7 سه را اکای دلشاد مونگیری بو اکای با اکای رحمانو شیرینر رقم 5 6 7 اکای رحمانو شیرینر رقم 5 6 7 موندگه اکا جان کدومشا میگیری نویس 5 6 اکای رحمانو سندورا Şangri. آه. Çorta. چه چورتا برادر رقم 7 کی میگیره شیروی نر می نویسین شیروی نر رقم 7 کی میگیره می نویسین شانسون داره اکای رحمانو تمام اکای رحمانو شیرینر در واتساپ ما الوگ شیرینر سمود حوزی میرم Ondaki şey partiye kartına mı girer? چون از روش کن Konuşalım biz. Çoğu sırası için. Biz çoğu sırası. برادر رقم 7 هیچ که نمیگیره در 6 رقم کشم شیروی نر در 6 رقم روزیه برادر رو تمام اکا در 6 رقم میکشم شیرینر یکنی میزنم
رفتیم برادر. 1 2 3 4 5 6. 1 2 3 4 5 6. 1 2 3 4 5 6. 1 2 اکای نسیم رقم اکای برهان رقم 400 اکای دلشاد رقم 1300 اکای رحمان و رقم 56 4800 روبل داری اکای برادر. کسی میزنه 1500 روبل و شو اکای شو خبره نیست اکا جون. رفتیم برادر. رقم 1 رقم 1 21 تا. رقم 2 رقم 2 20 تا. رقم 3 رقم 3 20 تا. رقم 4 رقم 4 12 تا. رقم 5 رقم 5 10 تا. رقم 6 20 تا. شروع نه رقم 1 با 21 و شوتا اکای اکای دلشاد او شوار رقم 1 با 21 1500 روبل دوری. شروع نر می نویسیم رقم های پافتور هم می نویسیم. اکای شوخ رقم 7 خوله اکا میدروی برادر. رقم های پافتور هم می نویسیم. یک پافتور می نویسیم برادر. رقم 2 3 4 7 خوله 2 3 4 7. شروع نر می نویسیم. اکای نسیم رقم 2 بود. شروع نه رقم 3 4 7 کی میدونه 3 4 7 4 اکای برهون برادر. رقم 3 و 7 کی میدونه 3 و 7 دوره اکای دلشو شیر نه 3 توز بیا یک قرطه اینو پدرکه میشه اکا جون. یک قرطه اینو پدرکه میشه و اکای برهون 300 اومد. اکای نسیم جون 600 اومد. کی 300 داشت چه تمام. اکای صلاح خوش آمد یکا. رقم 1 2 4 5 6 نمیتونده. شروع نه رفتیم. اکای رحمان و شیران بانومی کی صحبت اگه اکا جون. اکای رحمان و بانومی دلمراد خودت صحبت اگه اکا جون. رفتیم برادرو چند بود؟ 1 2 4 1 2 4 5 6 1
یک دو چهار پنج شش یک دو چهار پنج شش یک دو چهار پنج شش برادر عزیز یک دو سه چهار پنج شش تا اینجا میسته یک بار میخونم خاطرم بکشم. اکای دلشاد رقم 1200 روبل داری. اکای رحمانو رقم 5 و 6 4200 روبل داری. اکای نسیم رقم 2 600 روبل داری. اکای برهان رقم 400 برادر عزیز کسی میزنه 1200 روبله و شوا 1200 روبله. رفتیم رقم 1 رقم 1 21 تا. رقم 2 رقم 2 11 تا. رقم 4 تمام اکای رحمانو رقم 4 رقم 4 21 تا. رقم 5 رقم 5 20 تا. رقم 6 رقم 6 10 تا. شرای نر بارش دگر رقم 1 و 21 رقم برادر و وارد کی میدونه رقمی رقم پوسوه شروع نه رقم 2 5 6 تا کی میدونه 2 اکای نسیم چند چند داری؟ ها چند 4 و 1 2 اکای نسیم برادر رقم 5 6 تا کی میدونه شروع نه بله اکای منچر واره 5 6 تا کی میدونه 900 روبلی 600 روبلی شروع نه 600 روبلی کی میدونه 5 6 اکای منچر تمام برادر قارترم میکشیم 1 2 4 5 6 شرای نه رفتیم اکای منچه سون پارتو اکای منچه 1200 پارتو اکای شرای نه رفتیم 1200 1 2 4 5 6 1 2 4 5 6 1 2 4 5 6 برادر عزیز 1 2 3 4 5 6 تا اکای شاخ رقم ها پره اکای شاخ شیری نه اکای منچر ببینیم اکای منچر 1200 اومد 0 دو رقم وار کرده بودم متیک باید کمپلیت کسی میزنه برادرها 2500 روبله از شود 2500 روبله یه بار میخونم اکای دلشاد رقم 1200 روبل داری اکای برهان رقم 400 اکای نسیم رقم 200 اکای منچه رقم 5600 برادر عزیز کسی میزنه 2500 روبله او شوه اکای شاخ 3 و 7 پستای شیر نده 3 و 7 بازی نبود کسی میزنه برادر 2500 روبله او شوه رفتیم رقم 1 رقم 1 20 رقم 2 رقم 2 21 تا رقم 4 رقم 4 11 تا رقم 5 رقم 5 11 تا رقم 6 رقم 6 21 تا شیرای نر با وارشد رقم 6 21 تی رقم 2 21 تی شیرای نر کسی مید رویا چانس میشه ای 1200 روبله کسی مید رو برادرم مرحمت 6 2
اکای شاخ شهری نراز بست و برادر اگر پس نویسن مدرو یکا جون 5 اکای منوچه 5 بود اکای منوچه تمام 5 اکای منوچه 4 اکای کی بود؟ برهان بود؟ اکای برهان رقم 4 پس اکای شاخ فقط رقم 1 پس اکا جون در رقم 1 مدرو اکای شاخ 2 6 وارش دیگه 2 6 برادر اشکا نمیدره رقم 1 ده اشکا نمیدره 1200 روبلی شیروی نه واره اشکا نمیدره شیروی نه در 4 رقم کارتا را میکشم 2 4 5 6 2 4 5 6 کیا؟ اکای منوچر 1200 روبل پارتو اکای منوچر اکای برهان چی؟ اکای برهان ختم اکای جان 1200 پارتو اکای منوچر برادر را در 4 کارتا میکشم اکای برهان 1200 آمد نه 1200 آمد اکای منوچر سون پارتو اکای منوچر شیرینار تمام اکای رحمان و شینر همی واره تمام شو اکای جان میپردم اکای واتساپ تمام اکای دلشاد شینر در واتساپ مونای شینر رقموی کارتا قطعیت چکی باید پارتو اکای جان تمام من چرا دول دول کنیم اکای دلشاد شینر هم چکی که دمو سوما پارتی اکای جان چکش دوای هسته که اکای جان هوای می پارتوی شیرینار تمام پول دینم автоматически نمی سکوندا میرم بعدی واره پول دوتونم می پارتم شیرینار بعد دالشی بازی میکنیم پیردم اومد اکای منوچر شیرینار اومد اما اومد در 4 کارتا میکشم شیروی نه سو میکنم اکای منوچر روز سو میکنم شیرینار سو میکنم گاو میزنم 2 رقم وار کرد دان 2 4 5 6 2 4 5 6 2 4 5 6 برادر عزیز 1 2 3 4 5 6 7 8 9 تا این اینجا میسه شیرینار یا بار میخونم کارتا را میکشم اکای منوچر رقم 6500 اکای نسیم رقم 200 اکای برهان رقم 400 برادر عزیز کسی میزنه برادر کسی میزنه 4000 روبله او شود 4000 روبله 4000 روبله او شود شیروی نه کسی میزنه 4000 روبله او شود رفتیم برادر رقم 2 رقم 2 رقم 2 21 تا رقم 4 رقم 4 20 تا رقم 5 رقم 5 20 تا رقم 6 رقم 6 10 تا شیروی نه رقم 2 شما با 2 رقم 2 با 21
акаи Насим ошавата шеринар 4000 рубле дори ака. Менависем шеринар баъди вара каси лубои рақама нависам метонам. Паст акаи Манучер. Акаи Насим рақами 2. бародаро менависем рақамои партора менависем. Моя коя партор. Акаи Дилшод чанд сум дора? 1200. рақамои парторам менависем. $1200 акаи Дилшод хазда мешавад. акаи Дилшод сумуд рафт акаи Дилшод. акаи Дилшод хат занед. Кия сеҳадура саду. Насим дора? чанд дора? Насим 4000 холи хат наздаш. 4000? Насим. 4300 дора фози. 4700. чанд сум дора общий? 4000 дора. ай Ана 300 сум мезуну 3700 но. 3700 партошта. 00 шидем. Насим 00 шид. Ана ку ки монд. خب می‌بینیم رحمانو акаи Насим сумуд рафт ака. Партия میگه акаи Насим на 300 дигар рафт акаи 4000 рубле рафт. رحم آدم برا چند سون داره؟ رحیمو چرا دوستات تمام اکای رحیمو چه؟ تمام نه اکای رحیمو تمام اکا جون رفت سمودین رفته سکر
Акай Раимов, номерота навис рои ки шери нар. Акай Раимов, да WhatsApp номерота парту ака. бародаро рақамҳои холиро кӣ мегирад? Шерои нар менависем. Шерои нар менависем. Акай Раимов, рақамота навис ака. Рақамҳои картата навис рои ки номерои картата навис рои ки ака. Акай Раимов, шери нар акаҷон, номерои картата навис рои ки шери нар, номерои телефоне ки дар номерои картат пайваста ҳавай навис рои ки шери нар. ҳамҷа бародаро менависем, рақамҳои холӣ ҳаста, шерои нар менависем. Тамом акай ва шери нар сумудра ака. Чанд сум дорад? 4000. Чанд сум? Чанд сум партом ада? 4000. Акай Раимов, чанд сум партом ака? Ҳамаша партом та ака. Хатсаниш. Акай Раимов, ина сумуд рафт акаҷон 4000 рублей. Зинда боши бародар, зинда боши. бародари азиз, рақамҳои холиро менависем. Шерои нар.
زنده باشه برادرها، زنده باشه. اکای باید زنده باشه. برادرای عزیز می نویسیم رقم های خلاصه شیروی نه. زنده باشی اکای رحیم و شیری نر، زنده باشی. شیروی نر می نویسیم رقم های خلاصه، همه رقم های خلاصه برادرها رقم های خلی را گاو زنیم می نویسیم. تمام اکای نسیم شیری نر. برادرو همه کسا زنده و سربلند شه برادر عزیز. تقدب گیده بعد یک نیم ساعت یا 2 ساعت شیروی نر ایفیره با سر میتیم. خوشمند و مرحمت همه کسا با بی خوش آمده. اکای نسیم ایفیره میکشم شیر نر تا واتساپ و سیلکر رو میکنم حتما درو اکا همه کسا زنده و سربلند شه برادرو. تقدب 2-3 ساعت پس ایفیره با سر میتیم با بی شیروی نر. برادرو که سم داره نویسه واتساپ های مده شیر نر سماتون وازورات میشه. همه کسا زنده و سربلند شه.